أدني كان لقا أغرانا سلكا يبخي كان لقا يبخي كان لقا كأري أملغي كأري أملغي كأري أملغي تغل أملغي تغل أملغي تغل أملغي كأر النت كأوج اللغو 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 كأري أملغي كأري أملغي كأري أملغي تغل أملغي تغل أملغي تغل أملغي من زي فرك خلكا دمت خاسميعو مني زي فرهكا من زي كد كدلكا من مسروع حزو كالكا تعزيزو يغتل عدتو فترة بملو فترة بملو كأري أملغي كأري أملغي كأري أملغي تغل أملغي تغل أملغي تغل أملغي كأر النت كأوج اللغو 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 كأري أملغي كأري أملغي كأري أملغي تغل أملغي تغل أملغي تغل أملغي تحت قريخا ولو تحت قزاتك ولو تحت سلطانك ولو تحت ملكك I do not know.
اللهم مسكن مدبنا هن كتلينا نشتيدا أن እግዚአብሔር አምላክ ከነመስክነው ኢና ነዚ ዓብይ ቅዱስ ዝኾነ እግዚአብሔር ኤልሻዳይ ኩሉ ዝኽእል መጽሐፍ ቅዱስ ንእግዚአብሔር ክገልጾ ከሎ ቃል አምላክ ብዛዕባ እግዚአብሔር ክነግረና ከሎ እግዚአብሔር ሰማይ ምድሪ ከም ዝፈጠረ ኩሉ ከም ዝኽእል ኣብ ኩሉ ከም ዝነብር ዝደለዮ ከም ዝገብር ሓሳቡ ምኽሩ ሓደ ከጸልሙቶ ዝኽእል زيل أملاخنا نمل هيا أملاخ سميع زملس زيل نجرنا بهلو زمز قدوس خانك زيابير نزي قدوس عبز خانك زيابير مسكانا يقبوي اشتيد آية كمبار خوينا زيابير أملاخنا نمسكنا كالنا أنبوغيتنا يسوس كريستوس أمونز خانك أملاخ تبارخ زيابير ربو أملاخو سجدت كتوسد بوقع زخانك እግዚአብሔር አምላክና ነባረኸ ካለና ቅዱስ ይኻሙስኻ ተመስገን አነ ኩሉ ዝኽእል የዝበልካ እግዚአብሔር ንአብርሃም ፀዊዕካ ኩሉ ይኽእል ኢልካ ቃል ሂብካ ነቲ ዝበልካዮ ቃል ዝፈጸምካ አምላክ ሕጂ እውን እሙን ኢኻ እሞ ነመስግነካ ኣለና ነቲ ዝተዛረብካዮ ትፍጽም ትገብር እግዚአብሔር ከኣለ ስለ ዝኾንካ ተባረኽ እግዚአብሔር ኣቦ ቅዱስ ስለዝኾንካ ነመስግነካ ኣለና እግዚአብሔር ኣዲሕንካ ኢና ኢኻ እሞ ነመስግነካ ኣለና ኣብ ጸልማትና ብርሃን ኣብሪህካ ኢኻ ብዙሓት ዘይተገለጸ መድሓን ክግለጸልና ክበርሃልና ጌርካና ኢኻ እሞ ነመስግነካ ኣለና እንምክሓሉ ወላ ሓደ የለን ብጸጋ ብእምነት ኢና ድሕና ብወድኻ ብክርስቶስ ብዝሰራሕካዮ ስራሕ ብመስቀል ብወድኻ ብዝወዳእካዮ ስራሕ ኢና ድሒና እሞ ነመስግነካ ኣለና بودخا بكريستوس عدانا سلا زخفلك مرقمنا حمامنا موتنا كله سلا زوسدك على مسكنك على بودخا بكندانا بجاهبك أخامو እግዚአብሔር ربو سلا فقرخا سلا محراتك على مسكنك على محراتك እግዚአብሔር كنرئي الدلين على هاتينا مونا مسكنك على الدلزي سلا زرخبنا ينبارخك على እግዚአብሔር ربو أملاك حق نسخة بينها محانك نتزل أخكي ودخا مئمان إذن يزل عالم هيوتي تبايل تحيفكم زل እግዚአብሔር ነቲ ወዝብ ወድኻ ክንፈልጦ ፈሊጥናዮ ክንስዕቦ ዝገበርካና ኣቦነ መስግነካ ኣለና ስለ ዘብራህካልና ተባረኽ ስለ ምድሓና ነመስግነካ ኣለና ኣቦ ኢልና ክንፅውዕ መንፈስ ውልድነት ስለ ዝሃብካና ነመስግነካ ኣለና እግዚአብሔር ሰብ ተስፋ ስለ ዝገበርካና እንደንግጥ ስለ ዘይኮንና እግዚአብሔር ኣብዚ ምድሪ ንምንታይ ኣለና ናበይ ከም እንኸይድ እግዚአብሔር አቦን እዚ ነገር ስለ ዘብራህ ካልና ነመስግነካ ኣለና እዚ ነገር ንብዙሓት ስውር እግዚአብሔር ንብዙሓት ሽፉን እግዚአብሔር ንዓና ግን ተገሊጽልና እሞ እግዚአብሔር አቦ ፍቅርኻ ስለ ዝበዝሓና ነመስግነካ ኣለና ሕጂ እውን እግዚአብሔር መንፈስ ጥበብ መንፈስ ምግላጽ ክትበና ንጸልለና ደቅና ንዕብየሉ ጥበብ ምስተውዓል ክትበና ንጸልለና እግዚአብሔር አቦ እንደቅና ብጥበብ ከነዕቢ ቃልካ ክንምህሮም ክንጽልየሎም በታ كخدوا زلوا من قدي كنريو من قد خانت حزب እግዚአብሔር አቦ ሸለል ከይንብል ካብታስተውሉ ዱላክ ዓብዩ እግዚአብሔር ክንምህሮም ኣማጦም ኣመትሶም ኣመኻዶም እግዚአብሔር ብዛዕባኻ ክንምህሮም ክትረድኣና ንጸልለና ክንዛረቦም ከለና እግዚአብሔር ጸጋ ከምሳና ይኹን ጥበብ ከምሳና ይኹን እግዚአብሔር ነቲ ንዛረቦ ቃል እግዚአብሔር መንፈስ ተደሪኽና እንደቅና ክንምህር ክትረድኣና ንጸልለና عينتنا يكفت سلدقنا تنبع دويلنا خنصلي እግዚአብሔር አቦ ጸጋ ጥበብ መስተዋዕል ክትበና ንጸልለና سلدقنا ونصللنا እግዚአብሔር አቦ ሁሉ ነገር እስኻ ትረድኦም ኣብዚ ክፉእ ዘመን መወዳእታ ዘመን እግዚአብሔር ርክሰት ዝበዛሓሉ ርክሰት ኣብ ኩሉ ቦታ ዝገዝአሉ እግዚአብሔር አቦ ብኩሉ ነገር ክድግፎም ክትረድኦም ንጸልለና ጸጋኻ እግዚአብሔር አቦ ሓያልዩ ኣብ ርክሰት ዘሎ ብቅድስና ከንብር ዝኽእል ሓይል እዩ መንፈስ ካብ ዝተበላሸው ነገር በቅድስና ከንብር ዝኽእል ይሞ እግዚአብሔር አቦ ኣብዚ ክፉእ ዘመን እግዚአብሔር ኣብዚ ዝተበላሸወሉ ደቅና ሓፈሊጦም ሃደው ክብሉ ክትረድኦም ንጸልለና በቅድስና ከመላለሱ ክትረድኦም ንጸልለና የአይንቶም ክፈተሉ ከምቲ በዓል ዳንኤል እግዚአብሔር አቦ ዝሓሉን ኣብ ምድሪ ስደት ኮይኖም ክሕልኑ ከለዉ ምስኦም ከም ዝነበርካ እግዚአብሔር አቦ ክሕልኑ ናይ ውሽጢ ሰቦም ክትንክፎም እግዚአብሔር አቦ ክትረድኦም ንጸልለና እግዚአብሔር አቦ
نعم زواج زبلة نايس المات السرار حب كريستوس يسوع ما يكمل زبتن كبيوته ميبتن سماياتي إسرائيل لهم إجابة ربهم أصبر وجنا أن مفراس تكون عجزات أبكر مع أملاها برتعي تبعي تصحيف كمزول كفا حساب زبلة على الزور أو زبلة بعرفتهم يهون عبيت مرت يهون عب الميديا يهون استفاد علينا جر استزر زبلة كله كابو أمر أمي بتن إجابة منفس كاي يجزأيو منفس كاي قطعت أروم أمر أمي إجابة ربه منفس كا كله أنتن أمي يجزأ سلا إجابة ربه تجهزوا من تقطعت أروم بأمنتنا مسكنا كلنا دك أنا إجابة ربه نعها كامل سنتهم كفلتو خاصلة تقبر بأمنتنا مسكنا كلنا إجابة ربه معها حليفنا نبكلنا تتقاموا لهم إجابة ربه مساها مخان يدعون مساها مخان عرفتي إجابة مساها مخان إجابة ربه سلام الله بيوتنا تعبنا إنا إجابة كاب علمينا مزينا إجابة أب علم تبقنا قريلا سناينا قريلا ما أسرتي إجابة إنك إزولو مساها كن سلام الله إجابة ربه السلام زي السماء نبا خيط بقو سلا تردهم سلا تدقفهم نمسكنك تلفزيون ساعاتنا بنفسك إجابة مرحنا نكدقفنا نسأل لنا بكريستوس يسوع آمين كما يكنهم قدسان نقع بسلام بدحننا بجريبا بالمساهم تتمرتي نقبعنا زي ترفرنا زبل حساباتنا بنوع صومنات كينا نيرنا لو ما عندي صومناتو كرينا صومناتو تراي زي كنا كابتز جمرنا يو حلف ندابلنا تحسب كرينا انتي زبلينا رينا نيرنا معبعنا زي ترفرنا جابير أملاخ ولود مسحابنا كم تعمل هذا اليوم يرنا كان أبيهم زبل حسب إنا جميرنا نيرنا سلزت علامو انتايو نايت تمرتي نايت معبعنا زي ترفرنا علامو تناتو purpose كينا هنقولنا كباب 4 نقطات رينا نيرنا قدامي حسبنا أملاخ زبوعنا هاجر زعوم ولود انت هنقبل كتعب خلها واقع 5 خفل مفلات وليد كايوم حلافنت كم زهبك إجابير نتحلافنت كا نتزهبك حلافنت كونكا إجابير ندخل قبره له كتعبير له معناهم مجيرو هم صحاب قدوس عب مسافنتي قال أملاخي نجرنا نسون سبيتون بت إجابير زهبون حلافنت كم استواصو إنا مسافنتي النريو قالون خالي حسب ناي مدحان من قد كان يوم أمن فسان مدراو هيوتهم تخنقبهم كنحجزهم بناقشتهم كله تزي مهرنا يوم قال أملاخ كابتاس تولد لاجزي لك كمتي سجاوي زي اليوم قال أملاخ بيجي ببعمتون تزي مهرنا يوم نعم مدحان كمسو أي كلنا زي زرع أنا يخن عدست عين كأني ناس لذا أبت مدراو هيوتهم كنحجزهم جابير أملاخ بكل نجار استمهاري اللي أبت من فسان أبتي مدراون أو تخنقبهم نحب زميل نارين يعني ما بحفل شام عبالة هزارات بجوب مردة التشايلد ديفلوبمنت نقوله كم هزان جميل ببعمتو زريوه مع عبالتات بزح جزء كاب بزح استمهار حبة سبسلة زي مسأنا أبت عبابيانا ببعمتو تعينت لوتي تعين درجاتات دمزب بيتسب ناس لزي تمهارو ببزح نجار ولا نداف كورونا ولا بقى كل نجارهم من دهونا ببزح نجار جن كي تردونا إن عبينا إحنا جن هنكير تلويتنا عندكنا بجوبتي ببعمتو زي ما عبلو عمراوي يكون سجاوي يكون نفسها الستيجز تردينا أبتناتهم درجة متينا بكل نجار انتهن جبرهم كنحجزهم زبليت عند علامة تتمرت عقد داس نتندكنا معتا صعبين أكل زي كنا مدلا كان عدت أدخلنا هندالو لنا هذا سبك عدت أدخلين نسون داخونا له مجمرات كدالو له زي تدالوه كعدت أيك إلني تمهر أيك إلني سلازي أنت زي تدالينا تزي تعاطينا صعبين كم زلون تي علامة نايزة تمرتي أتزحلف جدي هنريه لنا سلازة نقطات كنا هنريه لنا كبابي أبت مجمرات تمرت نمار لنا كبابي شديش نقطات رينانينا تقدمين تايج أو عتي لنا تخلي انقفات السالساي عبيت ترابعي وصان عبيت حامشاي كا مريحنت تشاتشاي من سيز بريناني رنات أو عيت إجابير أملاخ انتاي كم زخوني لارينا نتون قولوا كم زدليو فليت أمو بنسبناتهم
أبزا تبالاشيا زل عالم كم برهان كم جو كوينوم اتناتو فقري محرت نخالو السبات كوجول يدلي مجابر كتقامل لهم يدليو أما صاحب قدس كينا هنري أخلنا نوزحات ساعات كم مهز أنا متاي كم زجبرهم كم زمرزهم سامسون كينا هنري أخلنا يوحنس متنا كلاتهم موسى نزوم كلاتهم جيم كابن سنتهم عتحيزون تاي كم زجبرهم كي تولوا دخلوا جنا مهز أن كي نوزخلوا كم زوعهم انتاي كم زجبرهم كم استتقامل لهم أولس كينا هنري أخلنا أبجلاتي عم عرف حدا اتكام مهز أنا ديز فليني جنا كي تولوا دخلوا زيابير عمنا نب أولس مدب كم زنبرهم جنا خي من أخلو زرعنا حسب سلازك زعبير عمله كم زد اليوم ينا نري أب مدري أب زتوالاشي زلو بالزحر خص زجبر له زلو مدري نعو فليت أمه بزعباناتو محرة فقرن انت خجبرلو كوجلو أبزا استوالاشوت مدري أو كوينم برهان كوينم نجزي أبير نخجلت أو نجزي أبير عمله يدل يوم يساويت يقرب له ميو إلنا قدامي حسابين يعني أنا أدخل حساب انقفات كم زقاطمهم تزقاطمهم انقفات انتايلنا عنكيل سدرابيتهم كيوز خلو سبعا حموشن ميتاوي تزمهارو كاب بيتسوبومي زبزح ندحر نحنا زين اللي تخوينا بقدسنا زين ملالس تخوينا أبنتاي أنت زي كوينا بفقري بكل انت زي إنايوم نتي منقد انت حقوبرو يكونون يوم ختلون كسعبون يكونون يوم طولوا السمينتو يوم إلنا بتزحلفة تمرتات نارين يوم نيرنا زدال خير نقر كتسألون لهم تخليها سمينتو روحوسيو مسأل كالو بدحرو مسنقصة نتستسأل انت خد قوبرو يتكلنيها كدمسوسو كتقاليو عيد كلنيها سلازا أكم زخونتات كله كابس درابيتهم كيوزو خلو زقاتهم عنقحاتات سألاء خامنن سنو تمات حيزو مربابون تاي كم زقبر كم زرقح كهانهم كم زدلي أما تحف قدوس نموسي نقولت يسوع كريستوس كابن سنة تومات حيزو انقفات كقبر كلنا دي جنا نأشتو كله لك كم تجزي أبير زد اليوم سيطان كأنت خقبر يزدلي كابن سنة تومات حيزو كتك أملهم زيد اللي نجارات كلام دوم كبلاش وميو زدلي سلازي مرببو كل جزء من الزرقة تزي مهرنا يوم قال أملاخ بجزء تزي جليس معلوم سألعون تناتنا كفتة ريو زيد اللي بوزح نجار كمالو أمي لازم بعرفتهم كأنت يخون يوم يصلوا يوم من سالقين نحن يقول لنا حتين كم سحلو عرق كأنتين عرقون تاي كم زجبرو كم سحلو قال أملاخي نجرنا بعرفتهم وننتاي يخون يوم يصلوا يوم بخوفو نجار كتصلوا يقول يوم قال أملاخ تايز لنا حما عرقنتنا تصبوا علامات يطفوا يبلنا سلازي تعات عرقت كرهبو كاب تعات عرقتي كرحو زابير أملاخ عندهم كخفتوا لهم نحنا انت هنقبر لنا كنصلي لهم علنا بعرقتي تدفيهم بزحات سبات نابزيد لي نجارات انت كوينهم يوم توافرهم يوم نحنا وناب هيوتنا كومو بعرقتنا زي صبوا نجار السلامة مني يالو صبوا نجار السلامة مني يالو أبيوتنا كينا هنريق لنا سلازي بزحات سبات ناب جيجا حدار ناب جبن ناب زيد اللي رخصت ناب زيد اللي والفتات ناب زيد اللي لمدتات بعرقتهم تسأليهم انتي كوينهم يوم بزح نجارات فتيمهم يوم سلازي نحنا انت هنقبر لنا كنصلي لهم كم زلنا رينيان يرنا كالو انت سالسي حساب إلكترونيكس تمراخبي بزحان نبلو زلنا بزو انت خقبرهم يدلي شيطان كحزوم يدليو بإنترنت انتاي محلالف كلاتنا نفولتو اينا صبغ نجار اللو حما نجار اللو نحنا انتاينا هنقبر زلنا قدمت نبرات مهابنات نجارات ببتعدمهم زتقوملو حدا نفقدلهم علينا بعامتو انتاي كتقومو خنزلهم قدم نتقامو نت نبرات قدم مهابنا نتي بفلاي حج موبايلات كل اللو ناي كنترول بارنتس نعو انت خنقبرو نخلينا كنا عاطينا خنبوم نخلينا سلازي انتاي قبرو انتاي شات قبرو مسمن الراخبو إلنا تتنقينا هريوم نخلينا قالون انتاي قبرو ميخلي تمس عملاق زلوم ناي مصنع جيزي مسؤول حبرات قبرو لزقباء جيزي انت قبرو يخلي زبزح جيزي او تحليفهم سلازي صليو سلازي ينبو قسن دابله نابزي يدل نجارات كوستوم يخليو كي سالساي عبيت كبابي 4 عبيتات يلنارينا لنا كل انتناو عبيت እግዚአብሔር አካላዊ አእምሯዊ ማህበራዊ ስምዒታዊ መንፈሳዊ ቶም 5 ፒላርስ ይልና ዘራንያ በዚህ ዝተሃነጹ ህፃናት ቆልዑት
يدلي እግዚአብሔር كنا خندي خلنا سلازي تخلو انتنا وعبيت نبلو زلنا تقدامي أكلا وعبيت بخمي يزمس انتيلنا كابد يزجمر جانا نفس صور كلها أما جاوا أفتحلو كم زلوات عنا أفتحلو كم زلوا مهنيات أما هسأم كله تقلعه عدت مجبو عد كل نجار تخون نعو كسأل وصل زخيل نفس صور كابز هون تقول عتحيزا كل نجارات أن تحت كون على الوقت عد كتنقى اللوا سلست أكلا وعبيت كبيوتهم كم يجرنا هنا نصور حنتيلنا تعي مجبو معلنا بروتين تريشن كل نجارات كنهم علنا سلازي أكلا وعبيت زمن تمادات عن مجبو انتاي بمجابي تمادات عن مجبو نحكي المجبوهم تجميرنا أب أكلاتهم طبق زغانا لوطي عبيت كم رأي نخلينا سلازي بزعبات المعاقبة انت خنقبر لنا أفلطو كلونا علو أبينا عد من تاي كنمجبوهم علنا كنفلت علنا بزعبا نيوتريشن ولاقا تزيت مهارنا يو كم مويا قال بخفيلو قال عينة فلتات كلونا ستوسن عينة فلتات كلونا صبوي تمعاقبهم ببعمة انتاي كم زدلي ندار أنا خنمجبوهم سلازلنا استمالت عدنان عرفتن قلعت كلون عشت كلو كدقصون كعرفون كم زلهم كالون أكلهم من قصاص صوتا هذا أكلاتهم بز نجرزي انتاي زخون ذهنت إلنا رينا نيرنا تي أمراون جنا حتى استولوا لا دا تردوا مسكن لك كم تأكلاتهم دعبي زخيد أمراهم كأجزابير أملاخ انتاي جيرو يفتيرو زحز كم مهار زغل جيرو يفتيرو سلازي ولد انت هنقبل علينا زابير ناس عرات بمهار من مرمار زغل أمرو بتفطرو انت جيرومي تيبومي لك عبت مدراوي أبقى ولد انت يرأيو أبيت مرتوعي لهم ندوك أم تاي قبرومنيم أحجزومنيم كم أخون يبلون لا تفاي قدم مولادنا تي معطا تي بكل نجار بتمدراون بتمنفساونتن قدم مولادنا مدلاو زلينا سلازم انت هنقبرو مالنا كابت مرت مسمصو نحنا اينا ابتي ناي مدراو نجر ويو نعاوم تزيبلنا ممر غيرنا لينا ببعمتو ببغيزي ادق 3 عامت مسكونو 4 عامت ببعمتكم مهارو زغبا تمرتي كان مهروم علنا كومون كابتا 3 عامت جميرو كسمعوا له ابزقل بتزردهم غيرناون قال املاح اندا مهارنا انتاي كنغبرو مالنا كنعبيوم علنا سلازي بتمنفسون بتمدراون أمورهم تاخن قبر لنا كن مهرومن كنعبيومن علنا سلازي እግዚአብሔር አምላክ أمره يبومي ببجيزي في تغييرنا ببجيزي أتمنفسونتنا أبتي مدراونتن كما يكحزو يقولوا ببعمتن تمهيرنا وصيتان قلعو كونوا يقولوا نعمنت كينا هنري يقولنا عبيت مرسنتا يمزقبرو دك سلام كل نجاراتهم انتا يقبروا لهم يدالوا لهم كومو نحنا ببعمتو لك 3 عامت كبصح خلو اب 3 عامت انداي منفساونت تمرتي يليو فليطنا ونحنا انت هنقبر لنا ابت مدراون ابت منفساونتنا بهيوتهم انا عين كنسرحنا لنا مهنياتو እግዚአብሔር نفساوي استمهار سب ابت مدراوي استمهار سبون እግዚአብሔር كتقاملو يدليو ስለዚህ ተሐላፍነትና ናዩ በባዓመትኩም ጌርና እንተ ክንገብሮም ኣለና ክንምህሮም ኣለና ኣብቲ ማሕበራውን ከይና ክንሪኦም ከለና ካብታ ዝተወለዱላ ግዜያት ሒዝና ሰብ ማሕበራዊ ፍጥረት ስለዝኾነ ንበይኑ ክነብር ስለዘይክእል ህፃናታት ቀዳሞት ዓመታት ሒዝና ካብታ ዝተወለዱላ ሒዝና በብዓመቱ ክሳዕ ዝዓብዩ ፍቅሪ እንዳሃብናዮም ክንከይድ ኣለና ክንሓቅፎም ከነፍቅሮም ግዜ ክንቦም ከለና ኣብ ውሑስ ኢንቫይሮንመንት ስለዝዓብዩ ብድሕሩ ኣብ ካልእ ቦታ ኮይዶም ክነብሩ ኣሸገርቲ ዘይኮኑ ሰባት ኮይኖም እዮም እንታይ ዝገብሩ ንሕብረተሰብ ዝግለጹን ዝገሃሉ ብዙሓት ከም ዝተጸንዐ ኣብ ዘምድራ ኣሸገርቲ ኮይኖም ዝሓለፉ ኣብቲ ናቶም ቻይልድሁድ ኣብቲ ዝዓብሉ ግዜ ብብዙሕ ነገራት ተጎዲኦም ዝዓበዩ ቆልዑት እዮም ስለዚ ኣብ ገዛ ተጎዲኦም ተዓብዮም ነቲ ሕብረተሰብ እውን ተኽገብሮ ይኽእሉ እዮም ጎድኡን ክሃስይዎን ይኽእሉ እዮም ኣብ ገዛ ከምቲ ዝግባእ ጌርና ፍቅሪ እንዳሃብና ትዕቢናዮም ግን ደለይቲ ሰላም ፈቃራት ንሰብ ሰናይ ዝሓስቡ ናይ ሰብ ሰናይ ዝደልዩ ሰባት ኮይኖም እዮም እንታይ ዝኾኑ ኣብቲ ሕብረተሰብ ዝግለጹ ስለዚ ኣብቲ ማሕበራዊ ፍቅሪ ክንቦም ኣለና ቃላትና ክንጥንቀቕ ኣለና
بكل نجارات كم نفكرهم أبايتا براكتيكال كنريهم علينا بأفنان بجبرن كنجلس اللهم علينا كم استزي كوينو بزحات قلعت نبتي لو سيلف استيم رأس متحت ناقوم نجاراتهم زخود بزقباء غيرنا انت زي عبينام انت زي دقيفنام سمعتاوي قلعت كوينهم بزح جيجا خجوبرو يخول يوم بزح نجار كفتصمو يخول يوم سلازي اتناتهم سمعت انت هنجبرو لنا هنتنقل لنا زيد الآلات في اللايك آلات حيل اللو بآلات غيرنا بزح نجارات كنقولهم تجميرنا أبتوشتي سمعتهم أبتي وشتي من إنهم تايب خانو خليهم كجودو يخوليهم سلازي مثل آلات نجبرو ركب كله بفقري برهرها بستراجع سمعت كوني جبوي بخمزي كنا زعبي يقولعتها كل سب انتهى لهم تقبلنا تفتوتي تدلاينت زركوب خوينو سلز سمعهم أبقى على يوتهم استراجعوا نسوات كأصبوا عملها تزلهم عقوسات بقليلو زي ربشو بسنا حلنا انتهى زخونهم زمنا لوسي زخون عبد سمعتهم بترجع عم هنقولهم تجميرنا جن بدحرو نعنا شجرت خون بدحرو نتحبرت سبكة أشجرت يوم زخون أبيوز تي أبيوز مالت تي مقدعتي إلنا ديفاين كنقبرون غلينا أبيوز أبسلست يخفل لنا رينيرنا فيزيكال علو التحرار مانا لك بزي كونه فيزيكال أبيوز جيغا جيرو عين بالليل سني بالليل كا عينتها قطعة زيد العينت أبتي أكلاوي مقدعتي من ساعة مالتي فيزيكال أبيوز نبلو إيموشنال آلات صرفي زيد اللي نجارات أبسمعتهم attention ألو زي مهاب أبتناتهم emotion تكونوا كل يوم سمعتهم كبدو يقولون sexualون بزحات في اللي counseling كيف كاتو معه كلها بزحات دك نستيو بزحات دك تبعتيو sexual abuse يقاتمي كابن سنتهم عتحزهم sexual abuse يقاتمهم أبسمعتهم سلستوجودو نبزيد الولفتات نبزيد اللي ريفينج كفو نجاراتنا محسابيهم تايزخونو زقالعو مالتي سلازي اب عالمنا زلوتهم كفؤات سبات كينا هريوم كلنا ديكتاتورز بعلنا نابنت بعل هتلر بعل صدام كينا هريوم كلنا ابتناتهم تشايلدهود كعبي كله قلعت كله امنت هتلر توسينا ابونا ديم بنشتو كله يوم مويتهم اب هوملس اب غودنا ينيرو او ابتي غودنا زعبي لوز نبره بزح مقدعتي زقاطو مسبينيرو سلازي بخومو سلازعبي نتي سلطان مسرخو نتي بوتا مسحازه بزح عنوت ابز مدري كم زخلو ينانديو قندي كابتناي كالاي كنات عالم نخجمر مخنيات زخونه السبي نخباب 6 مليون زخونه اهدايان زقتله سب دك خال زيغاون اب اوروبا زنبر خباب 6 مليون زقتله بزح عنوت اب كالاي كنات عالم زمص سبي صدام حسين كينا هريو خلنا كوبنا عراق مراحي بنيشتو خلوكم أبيز زي مقدعتي سمعتها يكون كله نجارات زقات أمه سبينيرو سلازي سايكولوجي تايم زبلهم حدث زلوات تمالي زنبرو يقولوا تمالي بخوفة عينها تعبابي عند حرن تعبيني عم ندقنا صباح نجوه لك كم تزعبنا يوم قوم خوينا يوم نابت حبرات السبن تايزو خونو زقلزو سلازي بز نجارات زي كنت نقول لهم علنا تحمشي حساب كنا هو يقولنا وسان عبيت انتي زخلو نجر غيرنا اكلاوي سمعتاوي محبراوي امراوي زخلو نجر غيرنا نت فاونديشن تجريفنا يغن لك عيمصن سب زول عالم ربيح نفسه انت تفا انتي تقوم لنا قال املاح كنا هو زخلو غيرنا له هيوتهم نغويتا خفلتو انت زيك يلهم ان املاح خفلتو وتزيك يلهم نغويتا يسكرسوس فليتهم كسعبو زيك لو تخوينهم زخلو زغبرنا انتي كوينلو كسارة كوين الله سلازت فاونديشن مسارتها حامشين تايو منفساو وساني عبيتيو سلازي عبد نجارزي بتعمي كنسرح كم محبر يكون كم سدرابيت يكون عبد نجارزي بتعمي زعيدنا كنسرحلون كنعيلون علينا سلازي وساني يتي ويتايس كورسوس كنا هري خلنا بخلو يعبي خمس نبرة سامين بعلو بخلو يعبي خمس نبرة الأملاخ نجرنا سلازي منفساوي عبيت مالت نعملاخ انتاي بمقباري تما هيركا بتفولتو
بهوت ዝግለጽ እዩ ፈሊጥካያ ኸዓ ንኣምላኽ ፈሪህካዮ ትነብር ማለት ልክ ሳሙኤል ደቂ ኤሊ ሃና ምስ ረከበቶ ደቂ ኤሊ እንታይ ገብሩ ነይሮም ኣብቲ ቤተ መቅደስ ምስተን ደቂ ኣንስትዮ ምንዝሩ ነይሮም ብዙሕ መስተ ዘየድልይ ሓጢኣት ይገብሩ ነይሮም ሳሙኤል ግን ካብ ንእስነቱ ንኣምላኽ ይፈልጦ ስለ ዝነበረ ፈሊጥዎ ኸዓ ኣብ ሂወቱ ፍርሃት ኣምላኽ እንታይ ይገብር ከም ዝነበረ ይገሃድ ከም ዝነበረ ኣብ ቅድሚ ሰብን ኣብ ቅድሚ ኣምላኽን ከዓ ሞጎስ ከም ዝነበሩ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 1 ምዕራፍ 2 ከይድና ብዛዕባ ሳሙኤል ክንሪኦን ከነፅንዖ ንኽእል ኢና ስለዚ እቲ ወሳኒ እሱ እዩ ኣብ ገለስ ወለዲ እንታይ ይርአ ዋላ ብዘለናይ ዓዲ ብብዝሒ ዝርአ ኣብቲ ምድራዊ ብጣዕሚ እዮም ንደቆም ኩሉ ነገር እዮም ዝህብዎም ነቲ መሰረታዊ መንፈሳዊ ነገር ግን ክሓድዎ ትርኢ ብጣዕሚ ከዓ የጉሄካ ማለት እዩ ኣክቹዋሊ ምስ ኣምላኽ ክፋለጡ እንተጌርናዮም ምሕላዋ የለየና እዩ ንኣምላኽ እንድሕር ባዕሎም ክፈልጥዎ ተጀሚሮም ፈሊጦሞ እንድሕር ከስተማቕርዎ ተጀሚሮም ባዕሎም ካብ ክፉእ ነገር ክርሕቑ እዮም ንሕና ክንሕልዎም የለየና እዩ ስለዚ ኩሉ ባላንስ ክንገብሮ ፅቡቅ እዩ በቲ መንፈሳውነት ጌርና እቲ ካልእ ነገራት ክንነድቕ ክንሰርሕ ፅቡቅ እዩ ስለዚ ሳሙኤል ኢየሱስ ከይና ክንሪኦ ከለና ክልቲኦም እንዳዓበዩ ይኸዱ ከም ዝነበሩ ቃል ኣምላኽ ይነግረና ስለዚ እቲ መንፈሳውነት መሰረታዊ ምዃኑ ከም ቤተክርስትያንን ከም ስድራ ቤትን ክንርስዖ የብልናን መንፈሳዊ ሂወት ምዕባይ ክንብል ከለና ሓደ ቆልዓ ካብ ዕድመ ህፃንነት ጀሚሩ ብዝግባእ ቃል ኣምላኽ እናተመገበ እናተማሃረ እንተኸይዱ ካብ ንእስነቱ ጀሚሩ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ከም ናይ ግሊ መድሓኒ እንታይ ክገብሮ ይኽእል እዩ ክቅበሎ ይኽእል እዩ ያዕቆብ ክዛረብ ከሎ ካብ ዘይጠፍእ ቃል ከም ዝተወለድና ይነግረና እቲ ቃል ኣብ ሂወት ካብ ንእስነቶም ኣትሒዝና ክንዘርኣሎም ከለና ምስተዘርአ ልክዕ ዕድመ እንዳወሰኹ ክኸዱ እቲ ቃል ኣብ ሂወቶም ህያው እንዳኾነ እንዳስለጠ እንዳለወጦም ፍርሃት ኣምላኽ ኣብ ውሽጦም እንዳተዘርአ መወዳእታ ክሳዕ ንጎይታ ኢየሱስ ደቂ 13 12 14 ምስ ኮኑ ናብ ክውስንሉ ዝኽእሉ ደረጃ ክበፅሑ ይኽእሉ እዮም ስለዚ ኣብዚ ነገር እዚ ኣብ መሰረታዊ ነገር ከም ወለድን ከም ቤተክርስትያንን ክንዓየሉ ኣለና ንፉዕ መራሒ መን እዩ ኢልና ሪና ነርና ንፉዕ መራሒ ንጓሳ ኣባጊዕ ይመስል ኢልና ካብ ዝተወለደሉ ግዜ ጀሚሩ ዝመርሕ ዘልዮም ቃል ሓቂ እናማጣጠነ ዝምግብ የውፅኦምን ምውፅኦምን ምእታዎምን ብቅርበት ዝከታተል ዝሕሉ ንፉዕ መራሒ ልክዕ ከምቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ነባጊዑ ዝምህር ዝኣሊ ሂወቱ ዝህብ ዝነበረ እቲ ንፉዕ መራሒ እውን ስድራ ቤቱ ንደቁ ከምኡ እዩ ንፉዕ መራሒ ብትጉህ ስራሕ ቤት ይምሰል ብዕላማ ዝሃንፅ ብዕላማ ዝሰርሕ ኣብ ክርስቶስ ንክስረቱ ዝገብር ከምቲ ቅድሚ ሕጂ ዝበልናዮ ፕላን ዘይብሉ ሸቶ ዘይምቕማጥ በብዓመቱ ጎል ከነቐምጥ ኣለና እዚ ዓመት እዚ ወደይ ንእግዚኣብሔር ብከምዚ ክፈልጦ እዩ ዝመፅእ ዓመት ብከምዚ ደቀይ ክፈልጦ እዮም ኢልና ሸቶ ከነውፅእ ኣለና ኣብቲ ክርስቶስ ኣብቲ ከውሒ ዝኾነ ከዓ እንታይ ክንገብሮም ኣለና ክንስርቶም ኣለና ሳልሳይ ንፉዕ መራሒ እውን ንሓረስታይ ይመስል ኢልና ሪናያ ነርና እቲ ፅቡቅ ናይ ሂወት ዘርኢ ቃል ኣምላኽ ኣብ ልቦ ውሉዱ ብወቅቱ እንታይ ዝገብር እዩ ዝዘርእ ሓረስታይ እንታይ ዝገብር ግዜ ይፅበ እዩ ግዜኡ ይሕሉ እዩ ዝናብ ዝዘንበሉ ግዜ ይፈልጥ እዩ ስለዚ እንታይ ይገብር ቅድሚ ነገራት ምምፁ ኣላልዩ ግራት ኣፅርዩ ዘርኡ ግዜኡ ዝሕሉ በብወቅቱ ዝዘርእ እዩ ስለዚ እቲ ንፉዕ መራሒ እውን ንፃዕራም ሓረስታይ ክትመስል ኣለዎ በብግዜኡ ብንግሆን ምሸትን ዝከታተል ሕማቕ ባህርያት ኣብ ሂወቶም ንኸይላማመዱ ኣብ ምውፅኦም ኣብ ምእታዎም እንታይ ዝገብር እዩ ዝከታተል እዩ ገለገለ ወለዲ ብፍላይ ካብቲ ዝመፃ ናይ ሕብረተሰብ እንታይ ኢና ንሓስብ ከምኡ ስለ ዘዕብየና ነቲ ገዛ ገንዘብ ተምፂናሉ መግቢ ተምፂናሉ እቲ ስድራ ቤት ዘልየና ናትና ህላውነት ዘልዮ ኮይኑ ኣይስማዓናን እዩ ካብ ከምኡ ሕብረተሰብ ስለ ዝመፃና ከምኡ ግን ኣይኮነን ክኸውን ዘሎ ደቅና ማስ ንምህሮም በብዓመቱ ከምዚ ክንብሎ ፀናሕና እንዳተኸታተልና እንዳረኣና ምስ መን ይራኸቡ ኣበይ ይውዕሉ ብኩሉ ነገር እንታይ ክንገብሮም ኣለና ክንከታተሎምን ክንሕልዎምን ክንሪኦምን ኣለና እቲ ሓላፍነት ንዓና እዩ ተዋሂቡ ንካልእ ሰብ ኣይኮነን ተዋሂቡ ስለዚ ንፉዕ መራሒ ንመንፈሳዊ ዕቤት ቆልዑ እንታይ የድልዮም ኢልና ክምርሑ የድልዮም ኣብ ሂወቶም ክልተ ማንታ መንገዲ እዩ ናብ ጥፋኣትን ናብ ሂወትን ዝወስድ መንገዲ ኣብ ቅድሞም ተዳልዩሎም ዘሎ ስለዚ እንታይ የድልዮም ናብቲ ቅኑዕ መንገዲ ዝምህሮም ዝመርሖም ብኩሉ ነገር በቲ መንፈሳውን ምድራውነትን ዝኣሊ ወላዲ
የልዮሚ dad after God's own heart ትብል መጽሐፍ ሪና ነርና መለኮታዊ አርአያ ዘሎ አቦ ነተቃል አምላኽ ዝነብሮ ዝእዘዞ አርአያ ኮይኑ ንወዱ እንታይ ዝገብር ዝግለጽ ኢልና ሪና ነርናቲ በመንፈስ ዝመላለስ አቦ ኣብ ገላትያ እንታይ ዝብለና በመንፈስ ተመላለሱ ግብረ ስጋ አግትፍጹም ምን ይሁን ብለና መንፈስ ቃል አምላኽ ጸሎት በመንፈስ ተመልዩ ዝመላለስ አቦይ መምህር ዝኾነ አቦ ኣብ ዘዳግም እንታይ ኢልና ኣሎ ኣብ ምትሳእነቶም ቆልዑት ክንምህሮም ከም ዘለና ግዜ ኦፖርቹኒቲ እንዳመረጽና ክንምህሮም ከም ዘለና ሕዝናዮም ክንከ ኣብ ኤኒ ዘጋጠመና ነገራት ብዛዕባ እግዚአብሔር ክንምህሮምን ከነፍልጦምን ኣለና ኣብ ዘዳግም ከም ስለ ዝብለና ኣሰልጣን ዝኾነ አቦ ኮች ዝኾነ ቆልዓ በታ ኸደላ ዘሎ መንገዲ እንተሪናዮ ካብ አንታይ ይከውኒ አይለኒ ንወዱ እንታይ ዝገብር ዘሰልጥን አማላድ ዝኾነ አቦ ዝልምን ስለደቁ ዝጽሊ ለለገለ ነገራት መንፈሳዊ ነገር ኢና እንታይ ንገብሮ ኣብ ህይወቶም ዝመጽ ብናይ ካብ ሰይጣን ይሁን ካብ አጋንንት ይሁን ኣብ ማእከል ጆው እንዳበልና ኢና ገሊኡ ብጸሎት ኢና እንታይ ንገብሮ ንከላኸለሎምን ብዙሕ ጽቡቕ ነገር ክኾን ኣብ ህይወቶም ጆው ንብልን ስለዚ ከነማልደሎም ኣለና ኢዮብ ከይና ክንሪኦ ከለና ስለደቁ እንታይ ገብር ነይሩ ይጽል ነይሩ ኢልና ኣብ ዝሓለፈ ትምህርታትና ርኢና ነርና ንሕና እውን ኣትሊስት ሓደ መዓልቲ ኣብ ሶሙን ጾም ጸሎት ሒዝና ስለደቅና እንታይ ክንገብር ኣለና ክንጽሊ ከነማልድ ኣለና እግዚአብሔር አምላኽ ስለደቅና ክድሕኑ ናብ ጥዑይ መንገዲ ኸዱ እንተጸሊና እግዚአብሔር አምላኽ ዝነገር እዚ ባህ የብሎ እዩ ሰብና ፍልጠት ሓቂ ክመጽእ ይደልዩ ቅቡል ኢልና ኣሎ ቀዳይ ጢሞቴዎስ ምዕራፍ 2 ስለ ነገስታት ስለ ሽማምንቲ ክንጸሊ እዚ ጸሎት ከምዚ ዓይነት ጸሎት ሰብ ንኽድሕን ምጽላይ ማለት እግዚአብሔር ዝሰምዖ ባሂልዎ ሰሚዑ ዝዓየሉ ጸሎት ስለዚ ስለ ደቅና እንታይ ክንገብር ኣለና ክንጽሊ ኣለና ብጸሎት ዝተጋሃቦ ቀጻሊ ክንጽሊ ኣለና ስለ ደቅና ስፔሲፊክ ጌርና እግዚአብሔር አምላኽ ክጥቀመሎም ናብ ምድሓን ክመጹ ካብ ክፋት ዕሩኽቲ እግዚአብሔር አቦና ክሕልዎም ኣብ ገለ ኤርያ ንሕና ንገብረሉ ዓቕምና ትካለ ነገር ግን ንሕና ዘይንገብረሉ ብጸሎት ጥራይ ናብ አምላኽ ብምቕራብ ጥራይ ንአምላኽ ሕሊፍና ብምሃብ ጥራይ ክሕለውሉ ዝኽእሉ ነጥብታት ኣሎ ጓሳ ዝኾነ አቦ ጓሳ እንታይ ዝገብር ነተናባጊዑ እንታይ ገብረን የአሌን ይሕልወን ይከናኸነን ይመርሐን ሓላው ዝኾነ አቦ ከምቲ ዝበልኩ አንተ ኣብ ምውጾም ኣብ ምእታዎም ኩሉ ነገር ንደቁ እንታይ ዝገብር ዝሕሉ ገለገለ ስድራ ቤታት ሕዝን ኢኻ ትብል ኮምፕሊትሊ ነፃ እዮም ዝገድፉም ኣበይ ውዕሉ እንታይ ገብሩ ገለ ፈጺሞም እዮም ንደቆም እንታይ ዘይገብርዎም ዘይርእይዎምን ዝሕልዎምን ስለዚ ዝኣልዮምን ዝሕልዎምን ስለ ዝስእኑ ከምቲ ቀዲመ ዝበልኩ ኣብ ህይወቶም ማንታ መንገዲ ስለ ዘሎ ናብ ዘየድሊ ነገራት ክቃልዑ ይኽእሉ እዮም ዘተባብዕ አቦ ኣብ ትምህርቲ ይኹን ኣብ ካልእ ነገራት ይኹን ብዝገብርዎ ሰናይ ነገራት ብዝዓየዩ እንታይ ዝገብር አቦ ዘተባብዕ አቦ ምስ ሰበይቱ ኮይኑ እንታይ ዝገብር ዝዓይ ቆልዑት ከነዕቢ ከለና ቲም ወርኪ ብዙሕ ግዜ ከምቲ ቀዲመ ዝበልኩ ካብ ካልእ ክትናትና ዘምፃና ካልቸር ኩሉ ነገር ነደ ኢና ገዲፍና ኣላ ንኸይድ ወይ ንሰበይትካ ኢኻ ገዲፍካላ ትኸይድ ከምኡ ኣይኮነን ክኸውን ዘሎ ቲም ኮይና ኢና ክንዓይ ዘለና ሓገዝ ኣብ ዘድልያ ግዜ ክንሕግዝ ኣለና ምሃር ኣብ ዘድልያ ንደቅና ክንምህር ኣለና ቲም ኮይንካ ኢኻ ተዓይ እንዳተዘራረብካ እንዳተመኻኸርካ ኣብ ምንታይ ደኺሙሎ ኣብ ምንታይ በርቲዕሎ ክልቲኢኻ እንዳተረዳድእካ ኢኻ ነቲ ቆልዓ እንታይ ትገብሮ ትምህሮን ትመርሖን ስለዚ ቲም ወርክ እዩ ካብቲ ዘይጽቡቕ ኣሎ ትባህልና ብጣዕሚ ጽቡቕ ነገራት ኣሎ ዘይጽቡቕ ከዓ ነገር ኣሎ እቲ ጽቡቕ ንሰዶ ዘይጽቡቕ ግን ኣሊና ብጽቡቕ ነገር እንታይ ንግበሮ ንተካእዮ እዚ ሓሳብ ዝርኢና ነርና ሓምሻይ እንታይ ኢልና ርኢና ነርና መሪሕነት ንውሉድና ብኸመይ ኢና ንመርሖም ዘለና ቤተክርስትያን ይኹን ብወለዲ ኣብ ዙርያ ቤተሰብ ማለት እንታይ ኢልና ርኢና ነርና ስድራ ቤት ኮይኑ 75% ደቅና ኣብ ስድራ ቤት እዮም እንታይ ዝገብሩሉ ዝመሃሩሉ ኩሉ ጽቡቕ ዘበለ ሕማቕ ዘበለ ኣብቲ ገዛ እንታይ ዝገብርዎ ዝመሃርዎ ስለዚ ቤተሰብ መሰረታዊ ኣዊና ክንሰርሕ ዘለና 75% ኣውዮም ዝመሃሩ ፋውንዴሽን ይሱ ስለዚ ኣብኡ ብዙሕ ነገራት ኢንቨስት ክንገብረሎም ኣለና ናይ ቤተሰብ ኣብነታዊ ህይወት ኣብኡ እንታይ ክንከውን ኣለና ኣብነታዊ ክንከውን ኣለና ብዙሓት ወለዲ ንጋገዩ እንታይ
ንመንፈሳዊ ህይወት መሰረት ዝኾነ ነገራት ማለት ንቃሉ ኣዘውቲርካ ምንባብ ኣይነርእዮም ኢና ኣብነታውያን ኮይና ህይወትና ንደቅና ኣይነርእዮም ኢና ዘይዕዘቡና እዩ ዝመስለና ኩሉ ኣዘራርባና ኣታኣታትዋ ፅቡቅ ገይሮም እዮም እንታይ ዝገብርዎ ዝርድዎ ዲፋይን ክገብሩና ክእሉ እዮም ነቦኻ ዲፋይን ግበሮ ኢልካ ተሓቲትካዮ ኣቦይ ከምዚ ዓይነት ሰብ ኢሉ ክገልፆ ይኽእል እዩ ስለዚ ኣብነታውያን ክንከውን ኣለና ቀፃሊ ክነንብብ ክርዩና ኣለዎም ክንፅልብ ትግሃት ክርዩና ኣለዎም ዘይፅቡቅ ነገር ሕሜት ድዩ ክፉእ ነገራት ድዩ ዘይኣምላኻዊ ዓይነት ህይወት ኣብ ህይወትና ክርእይዎ የብሎም ኣክቹዋሊ ከምኡ ዓይነት ተኮይኑ ነቲ ክርስትና ክኽተልዎም ክስዕብዎን ኣይክእሉን እዮም ቅድሚ ሕጂ ሪንያ ነርና ኣቦና ዲያ ነቲ ክርስትና ፅቡቅ ገይሮም ይነብርዎ ስለ ዝነበሩ ከም ቃል ኣምላኽ ህይወቶም በቃ ንኣምላኽ ከም ቃሉ ይእዘዝዎ ስለ ዝነበሩ ጓል 13 14 ሃባቢ ኮላ እንታይ ኮይና ኢላ ትምስክር ነይራ ንጎይታ የሱስ ክርስቶስ ክፈልጦ ኣየፀገመንን ትብል ነይራ ስለዚ ሶሪ ቻርጅ ባትሪ ወፅአት ሶሪ ናይ ቤተሰብ ኣምልኾ ኣብ ገዛው እንታይ ክንገብር ኣለና እነምልኾሉ ናይ ቤተሰብ ኣምልኾ ማለት ኣባል ናይ ሓንቲ ስድራ ቤት ብሓባር ንእግዚኣብሔር ብጸሎት ብቃል ብመዝሙር ዘምልኹሉን ዘመስግኑሉን ዘማልዱሉን ግዜ እዩ ስለዚ ናይ ኣምልኾ ግዜ ኣብ ገዛና ክንገብር ኣለና ምስ በዓልቲ ቤትና ምስ ደቅና ንኣምላኽ ነምልኾሉን ቃል ኣምላኽ እንመሃረሉን ግዜ ኣብ ገዛና ከነተኣታቱ ኣለና ኣብዮም እንታይ ዝኾኑ ኣብቲ ሕብረት እዮም እንዳዓበዩ ዝኸዱ ናብ ትምህርቲ ሰንበት እውን እንታይ ክንገብሮም ኣለና ክንሰዶምን ክንልእኾምን ኣለና እዚ ትምህርቲ ሰንበት ሮበርት ዝበሃል ጀሚርዎ ነይሩ ኣብቲ ግዜ ዝነበሩ ሰባት በቲ ዝነበረሉ ግዜ እቶም እቲ ኢንዳስትሪ ምዕብል ስለ ዝነበረ እንታይ ኣጋጢሙ ኣብቲ ዘመን ሰባት ገጠር ገዲፎም ናብ ከተማ ናብ ለንደን ይመፁ ነይሮም ኣብ ፋብሪካ እንዳሰርሑ ከለዉ ነቲ ማሽን ገሊኣቶም ኣጠቃቅሞ ስለ ዘይፈልጡ ዳዎም ይቁረፁ ኣብ ጎደናታት ክሓድሩ ኣብቲ ሽዑ ግዜ ብዙሓት መንእሰያት ኣብ ጎደና ሆምለስ ኮይኖም እንታይ ዝገብርሉ ዝነበሩ ዘመን እዩ ስለዚ ሮበርት እንታይ ገይሩ ነቶም ህፃናት ነቶም መንእሰያት ኣኪቡ ትእዛዝ ኣምላኽ ቃል ኣምላኽቶም 10 ትእዛዝ ኣብ ዘፃት 20 ዘለዉ እንዳምሃረ ከንብቡ ክፅሕፉ ገይሩ ሞያ ምሂሩ ብድሕሪኡ ዝሓሸ ደሞዝ ንክክፈሉ እንታይ ገብሮም ነይሩ ይምህሮም የርእዮም ነይሩ እቲ መንገዲ ስለዚ ሳንዴይ ስኩል ንብሎ ቦይ እንታይ ኮይኑ ተጀሚሩ ንሕና እንታይ ክንገብር ኣለና ንደቅና ናብ ትምህርቲ ሰንበት ናብ ቸርች ክንልእኾም ኣለና ልክዕ ከምቲ ብዙሕ ግዜ ኣብ ቤተክርስትያን ዝሪኦ ዘለዉ ሕጂ እንታይ እዩ ናብ ቤት ትምህርቲ ክኸዱ ከለዉ ለይቲ ተሲኦም ኣንጊሆም ንደቆም ኣቆሪሶም ጥራውስቶም ቀሪቦም ልክዕ ኩሉ ነገር ብትክክል እዮም ዝገብርዎ እቶም ስድራ ቤት ናብ ቸርች ክበሃል ከሎ ዶንጎዮም ሒዞሞም ይመፁ ገሊኣቶም ቆልዑት ኣሳይመንት ተዋሂቦም ኣሳይመንት ከይሰርሑ ይመፁ ወረቃቶም ጥራውስቶም ረሲዖም ይመፁ ስለዚ ወለዲ ኣብዚ ነገር እዚ ክንጥንቀቕ ኣለና ናብ ትምህርቲ ሰንበት እንታይ ክንገብር ኣለና ልክዕ ከምቲ ናብቲ ምድራዊ በቃ ብትግሃት ንገብሮ ለይቲ እንዳተሳእና እንደቅና ናብ ቤተክርስትያን ኣብ ሰዓቶም ሒዝናዮም እንደገና ዝተዋህቦም ኣሳይመንት ሰሪሖም ክኸዱ ከነርእዮምን ክንመርሖምን ኣለና ስለዚ ኣብኡ ብዙሕ ነገር ብዛዕባ እግዚኣብሔር ዝመሃሩሉ ዝፈልጡሉ ቦታ ስለ ዝኾነ ቤት ኣምላኽ ሻርሺ ሓሳብ ከይና ክንሪኦ ከለና መንእሰይ ኢልና ሪኢና ነርና መንእሰይ ኣብቲ ጉብዝና ካብ 13 ዕድመ ክሳዕ 18 19 ዘለዉ ኣብዚ ነገራት ይቀያየር እዩ ባህርያቶም ክቅየር ጅምር ኣብቲ ወዲ ዘሎ ሆርሞናት ነገራት እንዳተቀያየረ ክመፅእ ጅምር ኣብታ ጓል ኣንስተይቲ እውን ከምኡ ኣብ ወዳትን ኣዋልድን ዘሎ ለውጥታት ኣብዚ ብዙሕ ነገር ይረአዩ ብዙሓት ወለዲ ኣብዚ እንታይ ንደቆም ክጎድኦም ኢሎም ዘይኮኑ ከምቲ ዓንተ ወይ ዝበልክዎ ኣፍሉጦ የለን እቲ ቻይልድ ዲቨሎፕመንት ንብሎ ኣብዚ ዕድመ እዚ ኣካላዊ ስምዒታዊ ኩሉ ነገራት እንታይ ከም ዘማዕብሉ ስለ ዘይንፈልጥ ኣብ ኣካላቶም ናይ ሆርሞን ምቅያር ስለ ዘሎ
حدش بحر خرينا يجمروا أبز عدمزي ساز حدش بحر خرينا متجمروا قدم سئلهم يمزوزنا نيرهم زبلنا يم نجارات أبزي زي مزاز نجارات تخليها كال نجاراتون كرئين جمرينا ساز تي نقول زخانة تداليوز أنا حوالي دقن أبز عدمزي كمي هندلي جورم فلتيو بزحات ولدي ناز نجارز سلزي فلتو أبز انتهى قاتم رسمي بتي مجونات كونفليكت يقاتم ولادن ولودن سلازي أبزي أبيوتهم زر حدش نجارات كينا هنريو خلنا نايز حدش ناي هيوت معرفات فتنات كينا هنريو خلنا عند أراونات النت أبز عد مزيد قاتمو أبجزا مسانا كله كلهم كلنا عملت أبز عد مزيد مسعراتهم كوس يدلو نابزي يدل نجارات زي صبو نجارات كلهم كلنا بقى بين يزنبرو لوزبل عينت نجارات كما عبلو يقولون كبيت كريستيانين كبصدرا بيتهم من ريحهم ناس أخوينا زدلوه خجبر يخلي زبل نجارات أبزي أدمزي انتايو هوني يفتاتونومي في اللعب بعرب كنا هذا يقولنا أسر شو مونته مس أخلك بقى موسى وزي خان ناس أخون كخ نبر actually سيجما انتاي اللي يقول توزع أدمزي ناي كرايسيس أدميبلو أسر شو مونته عمت نبي كم تخيل عن فت كازت أفأكا أدمي مثلا نسيت عن purposely في اللعب سايكولوجي تناي أموره تعبان يخطر أقول لها أسر شو مونت عملت حما أدمي كفو سبت رهيب بك كفو عينت نجارات كتلا ما عملت خاليها نام تصبغ نجار كعاز واستكات رهيب كتصبغ نجارات كتلا ما عملت تخليها سلزي أبز عد مزل مسوزو كل نجار فاني زو مسلو كل نجار بك قليل زو مسلو قبرو خلو انتهاجا خمسة خفلهم كمان أيفولتونيم سلزي ناس كركب يلوم يحسب يوم كنا ردهم علينا بتبقى كنحزم علينا أبز المسي كالون بناي حطهم من النت هو عماي أنا يوناس حسب أمتينا نيرنا يوناس انتايلو مسحازو وسي زيابير عمله ننوي كيد كتقلبت عيل كأوج مسفولو نعمل ننوي مخاد قريفنا ترسيس إذا حجي مودرن دي سبين بوزلنا ناو خيت تيكيت هم زجاج على عمله ينقرنا سلزي انتاي كقاط مخلينا نري معبل توم سبات مس اجامس قبولو تعجانا مس ودا اغن حد حط حاجتهم مني خايلهم حاجتهم مني خايلهم مسحتتو انا نتي نوز مريز زغبر بحر زغبر املاخ يفوريل مننتو زو خوينو زلو نبعلو اتي انا زوملو املاخ يغير ويلو بزعبا مننتو نعوم كنغروم كلنا لازم دقنا انت عينت حبرتسب مخانو امنتو من تايم مخانو كم سنتو ما تحزنا እንዳ ማሃርናዮም እንዳትሓዝናዮም ተኸይድና ብድሕሩ መንነቶም ንኽገልጹ ዘይፈርሁ ህፃናት እዮም ዝኾኑ ብፍላይ ኣብ ገለገለ ስድራ ቤት ትሪኢኻ ገና ደቂ 8 10 ዓመት ከሉ ወንጌል ክዛረቡ ይኸትሉ ተመሊስካ ነቶም ስድራ ቤት ክትሪኦም ከለኻ ንኣምላኽ ዘፍቅሩ ኣምላኽ ዝፈርሁ ስድራ ቤት ኮይኖም ይጸንሑ ማለት ስለዚ መንነቶም ኣብ ቤት ትምህርቲ ከይዶም ንባዕሉ ክሓፍሩሉ ዘይክእሉ ደረጃ ናብ ከምኡ ለቨል ኢና ከነብፅሖም ዘለና ንደቅና እዚ ግን ስኢልካ ዝመፅእ ኣይኮነን እንታይ ክንገብር ኣለና كنمهرهم علنا طبعا قوت حاتيتهم أنا صعب كريستوسي فولتي نكريستوسي زعب أمنتهم بولد اللي بتبعت كزارو كنمهرهم كان أبيهم علنا نعم زلنا دفيت أبزعد مزو بعرفتهم تايقون يوم بزح نجارات اللامة مدي خبز بزحات سبات نابزيد اللي قبل رخصات قتلات يخون والفتات يخون بناي عرفتهم دفيت بزح نجارات انت كوينهم يوم تدفيهم فتيبهم يوم سلازي أبزعد مزيكم سلازا قاتم مسألاي ممكن أبزعد مزي تبقى غيرنا مسوم فريند استخوينا كم سنتنا تحزنا open discuss نقبر تخوينا تبقى عينا تركب تسأنيحنا أبزعد مزي كاب كفاءات عرفتي تعي نقر كموت أبنة نحبنا كنا نقرهم علنا بهوتنا كفاءات عرفتي مريتنا أبيوتنا زوفنا زخفلنا واقع ويبقى من نفسنا قبرنا وي بتباب غيرنا انت خنقورو مالنا انا ردو مالنا ناي انت صوت سحبت ابزعد مازي ناي سيكشوال ديزاير ناي صوت ነገር ኣብ ህይወቶም ቲ ሲስተምስ ጅምሮሉ ሆርሞንስ ጅምሮሉ ዕድመይ ቅዱስ ምዃኑ ጌጋ hamዘይ ምዃኑ ክንነግሮ ማለና እቲ እግዚአብሔር ኣብ ህይወቶም ዘምጾ ድሌት ጸገም ከም ዘይብሉ ኣረዲና ግን ብቅድስና ክኸውን ከም ዘሎ ቅድመ መርዓ
ብዙሕ ሳዕቤናት ከም ዘለዎ መንፈሳዊ ነፍሳዊ ስጋዊ ብዙሕ ነገራት ከም ዘለዎ ጉድኣት ክንነግሮም ኣለና ይዕንቶም ክንከፍተሎ ኣለና ድሕሪ መርዓ ዝግበር ምዃኑ ቅዱስ ምዃኑ ክንምህሮምን ክንገልጸሎምን ኣለና ቅድሞ እንድሕር ከምኡ ዓይነት ነገራት ተላሚዶም ኣብነት እንዳምፃና ይኹን ካልእ ነገራት እንዳምፃና ከነረድኦም ክንምህሮምን ኣለና ኣብዚ ናተይ ቲኔጅ ክምህር ከለኹ እንታይ ይብሉኒ እንድሕር ክንገብሮ ዘይፈቅደልና እንተኮይኑ እግዚኣብሔር ሲ ንምንታይ ደኣሞ እቲ ዲዛይር እቲ ድሌት ደኣሞ ዝጅምረና እቶም ቲኔጅ ክሓትኑ ከሎ ማለት እዩ ዶክተር መስከረም ፅቡቅ ጌራ ኣብቲ መፅሓፋ ገሊፃቶላ እቲ ናታ መፅሓፍ ኢና ንህቦም ካብኡ ኢና 13 ክበፅሑ ከለዉ እቲ ትምህርቲ ኢና ንምህሮም ኣክቹዋሊ እግዚኣብሔር ኣምላኽ ሰልፍ ኮንትሮል ንክምህሮም ምዃኑ ገሊፃቶላ እቲ ሓሳብ ከይድካ ክትሪኦ ከላ ብጣዕሚ እዩ ፅቡቅ ሰልፍ ኮንትሮል ክላመዱ ናይ መንፈስ ቅዱስ ፍረ ምዃኑ ናብ ኣምላኽ ተፀጊዖም ሓይሊ ተቐቢሎም ንሓጢኣት እምቢ ክብሉ እግዚኣብሔር ንኸለማምዶም እውን ከምኡ ከም ዝገበረ ጌራ መፅሓፋ ገሊፃቶላ ስለዚ ከነረድኦም ኣለና ብፍላይ ኦፕን ዓይነት ዲስካሽን ተላማሚድናዮም ካብ ንእስነቶም ክንሕግዞም ንኽእል ኢና ጌጋ ውሳኔ ከይውስኑ ገንዘብ እውን ብዙሓት መንእሰያት ኦፍኮርስ ሱር ኩሉ ክፍኣት ምዃኑ ኣብ ቀዳይ ጴጥሮስ ምዕራፍ 6 ነጊርና ኣሎ 10 ከይድና ክንሪኦ ከለና ብዙሓት ሰባት ክህብቶም ኢሎም ንርእሶም ናብ ሽግር ኣትዮም ንሰባት ናብ ሽግር ኣትዮም እዮም ስለዚ ብቅድስና ከምፅዎ ከም ዘለዎም ሾርትካት ክጥቀሙ ከም ዘይብሎም ርሂፆም ከምፅኡ ከም ዘለዎም ክንምህሮም ኣለና ገንዘብ ኩላትና ኣገዳሲ ምዃኑ ንፈልጥ ኢና ግን ንዕኡ ኢልና ካብ እምነት ንዕኡ ኢሎም ካብ እምነት ዝተኣለዩ ብዙሓት መንእሰያት ኣለዉ ስለዚ ብፍላይ ሕጂ ኣብዚ ምዕራብያን ከይድና ክንሪኦ ከለና ኣብ ንሱ ዕድሞኦም ንሰይጣን ነፍሶም እንዳሸጡ ገንዘብ ደልዮም ዝና ደልዮም ኣብ ከምኡ ዓይነት ሕብረተሰብ ይዓብዩ ስለ ዘለዉ ሓደገኛ ምዃኑ ካብ ኣምላኽ ከኣልዮም ከም ዝኽእል ፅዒሮም ከምፁ ከም ዘለዎም ተማሂሮም ፅዒሮም ገንዘብ ኣምፂኦም ንፅቡቅ ነገር ክጥቀምሉ ከም ዘለዎም ክንምህሮም ኣለና እዚ ፋይናንስ እውን ኣጠቃቅማ ገንዘብ እውን እንተሚሂርናዮም ፅቡቅ እዩ ከም ገንዘብ ኣምፂኦም ከመይ ገይሮም ክጥቀምሉ ከም ዘለዎም እንተሚሂርናዮም ውፅኢታዊ ገለገለ ውሉድ እንታይ ገብሩ እዮም ስድራ ቤቶም ዘፅንሕሎም ሃብቲ ስለዘይመሃሩ ካብ ንእስነቶም ከመይ ጌርካ እቲ ገንዘብ ከም ዝመፅእ ስለዘይትሕዝዎም ብድሕሪ ነቲ ገንዘብ ምስ ረኸብዎ ከጥፍእዎ ናብ ዘየድሊ ብልሹና ክኣትዉ ትርኢ ኢኻ ስለዚ ኩሉ ነገራት ክንምህሮም ኣለና ንደቅና ምስ መሳርሒ ኤሌክትሮኒክስ ዝግበር ገደብ ኣልዎ መሳርሒ ናይ ኤሌክትሮኒክስ ኣብ ገዛ ኮይኖም ዘየድሊ ሰባት ከራኽቦም ይኽእል እዩ እንደገና ምስ ኣምላኽ ዘለዎም ሕብረት ከበላሽዎ ክበትኮ ይኽእል እዩ ኣብዚ ኣባና ዘለዎ ቲኔጅ ሕጂ መብዛሕትኦም እቲ ጋጀት ብዙሕ ስለ ዝጥቀሙ ክትምህሮም ከለኻ ኮምፕሊትሊ ኣእምሮኦም ሰሙን ሙሉእ በቲ ሚድያ ተታሒዙ ስለ ዝፀንሕ በቲ ጋጀት ግዜኦም ሰዓቶም ብኡ ስለ ዘሕልፍዎ ዝበዝሕ ግዜ ምስ ኣምላኽ ስለ ዘይሕልፉ ኣብ ሂወቶም ትሪኦ ኢኻ ኣብ ገለገለ እውን ነዚ ኩሉ ገዲፎም ምስ ኣምላኽ ግዜ ዘሕልፉ ከዓ ቃል ከንብቡ ክፅልዩ ዝቕንዩ ንሶሙን ዝሃብካዮም ኣሳይመንት ሰሪሖም ዝመፁ ክትሪኦም ከለኻ ከዓ ብዙሕ ናይ እግዚኣብሔር ፅቡቅ ነገራት ትሪእሎም ኢኻ ስለዚ ይዕናዊ እዩ ኣይጠቀሙሉ ይኮነን ግን ሰዓታት ገደብ ክንገብረሎም ኣለና ዝተዛብዐ ኣመለኻኽታ ዝፍልስፍና ንብሎ ዘለና ብዙሕ ዓይነት ፍልስፍናታት ኢልና ርኢናዮ ነርና ብኡ እውን እንታይ ይኾኑ እዮም ይፅለው እዮም ልክዕ 14 15 16 ክበፅሑ ከለዉ በዚ ነገራት እዚ ዝሓድሽ ብድሆታት ኣብ ሂወቶም ክገሃድ ይጅምር ማለት ስለዚ እዚ እንዳፈለጥና ተዳሊና ክንፀልየሎምን ክንመክሮምን ክንኣልዮምን ኣለና ወሳኒ ናይ ቤተክርስትያን ናይ ወለድን ከይድና ክንሪኦ ከለና ናይ ኮተት መሰረታዊ ባህርያት ከይድና ክንሪኦ ከለና ነጥብታት ርኢና ነርና ብፍቅሪ ክኸውን ከም ዘሎ ወለዶም ቀርብዎም ከም ዘለዎም ዝብል ሓደ ሓሳብ ርኢና ናይ ወለዶም ትምህርትን ምክርን ብድሌት ናይ ምቕባል ዓቕሞም እንታይ ይኸውን ይቕንስ እዩ ብዘዕድና እዚ ሞር ንካልእ ሰብ እዮም ክሰምዑ ዝጅምሩ ቤተክርስትያን ሕጂ ብዚ ናይ ወለዲ ናይ ምስማዕ ግዜኦም ስለ ዝቕንስ ቤተክርስትያን ንዕኦም ዝምህር ኣብዚ ዕድመ እዚ ብኩሉ ነገር ብፍላይ ዝበሰለ ሰብ ተረኺብና ኣብዚ ዕድመ እዚ ክንምህሮም ኣለና ብናይ
عاركم مغري امنت وي كل نغت ناي امنت بحر ناي موسى شجر قولي حريد مور يسمعنا يام تنعنا سمعنا يقنسي مور نمن كان تحت قبر لك ترستي مغيار ولاد تخون كاون كوم مالتي بطباب ابغلغل ولد حج انتاي رايو زيد اللي صرفي انت دون قرو تعد ممكن كن فلطو علنا بطباب نا غبرنا كنا عليو لنا نتي كونفرزيشن نتي جميرنا يازلنا زربا تدارارا بحلافነት موسى دليت يريو ስለዝኾኑ ዝዕድ መዚ ስራሕ ከነላምዶም ኣለና ሪናን ይርናይና ካብ ክልተ ዓመት እዮም ዝጅምሩ ስራሕ ካብ ክልተ ክሳዕ 3 ዓመት በባ ዓመቱ ናይ ስራሕ ልምምዳት ስራሕ ከነላምዶም ኣለና ጽባሕ ንጎ ስራሕ ተዘይላሚድናዮም ክሽገሩ እዮም ምስ ሕብረተሰብ ክነብሩ ከሉ ብዙሕ ተጽዕኖ ከምጸሎም ይኽእል ንጠቕሞም ይዝመስለና ግን ንጠቕሞም ኣይኮንናን ዘለና ንጎድኦም ኢና ዘለና ስለዚ ዝዕድ መዚ ሓላፍነት ከርእዩ ስለዝደልዩ ሓላፍነት ክንቦም ኣለና ዓቕሙ በቲ ነቲ ሃንድል ዝገብርዎ ክገብርዎ ዝኽእሉ ነገራት ሓላፍነት ክንቦም ኣለና ከይሓሰቡ ከይጋናዘቡ ታዋኽ ስጉምቲ ክወስዱ ይቆለቡ ዝዕድ መዚ ስለዚ ገለ ጌጋ ክገብሩ ከለዉ ቃላት ክንጥንቀቕ ኣለና አንታ ገላም አንታ ደንቆሮ ገለ ዘይኮና ትዕድመ ተረዲእና ኣሎ ዝዕድ መዚ እንታይ ጌጋውስ ሓደ ድንገት ክውስኑ ይኽእሉ እዮም ስለዚ ንድሕሪ ጅኾም ክውስኑ ከም ዘይብሎም ተጠንቂቖም ክውስኑ ከም ዘለዎም كنمخرم على أمون وحوسن جاهن نكفرق زبلولو زي بزعد مزي بزح جزين ولو دومن مهارانهم حقت على سرعتنا ينفتان زنبالة بحري يريو أما أكل بيت صوبهم بزح جزي بحتوات يخونو لا يكفل لا يجمرو سلازي attention كنبهم أبت عدمة زمع بالنجارات فليتنا أبتناتهم level ورينا أنا هنحجزهم زلنا أولو دومنا بيت كريستيان تقبلنا تنيب لين زبل نجارات كان صبار أصل زخولو كم نفتوهم بقالاتنا بجبرنا أنت هنجبر لهم علنا كنريهم علنا سلسلة مسألة عوناتهم تاي نعيش تخلو كابعد ما سكل 9 شوعات تزلو نسخة أوكي أنا أوكي كونكوني لهم نسخة زبل كام نجر ممرحتات قبروا الكان كسمعون كان يقولوا كابز شعات 9 10 3 تزلو ياريك أوكي يار أوكي أمولس أوكي زبل نجر كريها اليوم كاب 10 3 نيوزول ليس أقام حج I am okay but you are not okay خلوها اليوم أبزعد مازي نساتهم فلاتات لك أنه كله زبل صحوا وخينيو السمعة أبزعد مازي كوم عينة نجراس لزاريو تأسيلنا بتباب كن اليومن كن مرحومن علنا مزحف كله استايد لنا أب إسرائيليان لك 10 دخلت عمد نسكونو كساتو فو خجلجلو يجمرو أبيت مقدس آتيهم كمهارو يجمرو سلازم نحنا انت هنقبر لنا بيت كريستيان مالتي في الله كاب 10 دخلت 10 3 عامت نيو نساخت مهر زلوا ماني مرحام تينا لك اكمتو موسى زمرحهم مرحي اليوم قايد زقبرهم في الله كاب 10 3 انت امينو مونت مهر انت تقبلومو بزح نجر كاوهم مهاري يقول اليوم لك اكمت ياسو مريحوم زعاتو مرحي اليومي اب غزان اب بيت كريستيان مالتي سلاز بيت كريستيان ولدن بس نجر زخنا عي علنا منفس آخرنا ريوخ لنا نيوسس كم حكي ريوخ كم عاركومي قربو يقول يوم ولدنا ممهران كم نكروسوس جيروم عبدنا تعين جيروم كريوهم جمرو نتي النبلوم عند حرسة زي نبيرنا يو توم ممهران توم ولدن انتهان قبرهم نخلينا كابت امنت نخرحقو مخنيات كنكون نخلينا مزحف قدس كم يجرون كأززوا خمسة لهم كن مهرمين لنا نقول يسوع كريستوس أمينو مخصوص وخصوصنا خمسة لهم بيت عمل نحس لزعبي حد أتينيات مالتها يكون ويدك باستر ويدك قلقال سلزخون ويدك عمل سلزخون دحينو مالتها يكون مدحان بعلها بقول كي توصنو وساني سلزنا كم ونا وساني كانوا مزوم علنا مالتي كميل كم تدحن كفلتو يليومي بزعبات مدحان مفلات اليومي كاب أدمات حيز كل زب عالم كم زود قاعد تحت فردهم زلوا يسوع كريستوس مسيو نتعدى حمز خفلة بنت بسقاسة كم زدحن كم مهارو علوم أبيت كرشان سلستمال على سكاود باستر سلزوخان كاود قلقال سلزوخان كا ودا أمان سلزوخان كا تدحن مالتها يكون زي سبيسيفيك مهارو له أبانا أنت يوم زقور 10 تغلط 10 سلسلة بسوسه تمرت دحنات نجمر له مين سلازي تمرت دحنات كاب عدام ودك أجميرو كسع كريستوس زلوا لا رد أنا يوم نخيل كفلت أقول لهم زعبات منحن نخالوت مسكار كم مهاري اليومي
ኣብቲ ኣገልግሎት ዝብል ክንሪኦ ኢና ኣብ ኣገልግሎት ክሳተፉሎም ኣብ ዝዕድመቲ እንታይ ክንገብሩ ኢና ንገብሮም ኣብ ሕጂ በቲ ድሌታቶም ከገልግሉ ኣብ ሚድያ ድዮም ከገልግሉ ኣብ መዝሙር ድዮም ከገልግሉ ኣብ ኣገልግሎት ጸሎት ድዮም ክኣትዉ ኣብ ኣገልግሎት ስነ ጽሑፍ ድዩ እቲ ዘለዎም ናቶም ፓሽን ዓቕሚ ክእለት ፈሊጥና ናብ ኣገልግሎት ክሳተፉ ክንገብሮም ኣለና ኣብ ኣገልግሎት ድራማ ምስክርነት ኣብ ሰናይ ግብሪ ኣብ ኣገልግሎት ምስትንባር እዚ ኣሸርስ ንብሎ መርዓ ክኸውን ከሎ ዲ ካልእ ነገራት ክኸውን ከሎ ዲ ኣብ ቸርች ከነሳትፎም ከገልግሉ ክንፈቅድ ኣለና ኣፀጊዕና እዮም ሱቅ ክንብል የብልናን ከገልግሉ ተጀሚሮም ኣነ ርአየ እየ ኣብ ህይወት ኣብ ሚድያ ኣብ ካልእ ነገራት መሰእተናዮም በቃ ዋላት ናይ ህፃናት ምምሃር ክጽልዩ ቃል ኣምላኽ ከጽንዑ ክዳለዉ ይጅምሩ ማለት ስለዚ ናብ ኣምላኽ እንዳቀረቡ እንዳጠበቁ ክመፁ ይጅምሩ ነዛ ኣብ ናይ ትምህርቲ ሰንበት ምምሃር እውን ከምዚ ዓይነት ነገራት ኣብ ቤተክርስትያን ዘሎ ኣገልግሎት ከነሳትፎም ኣለና ሕጂ እውን ናይ ወለዲ ተራ እንታይ ኣብዚ ልዑል እዩ ኣብዚ ዕድመ ዝርከቡ ቆልዑ ምምሃር ኣብ ምምራሕ መዳይ ወለዲ ደገፍ ምምሃር ተራ ብኣጋብ ከበርክቱ ወለዲ ከበርክቱ ይግቦም ወለዲ ኣብ መዳይ ኣብ ምምራሕ ኮተት ደቆም ትኩረት ክገብሩሎም ካብ ዝግቡእ ብርክት ዝበሉ ነገራት ከይና ክንሪኦ ከለና ከባቢ 9 ነጥብታት ኣብዚ ዝፍተኑሉ ግዜ ነቲ ክርስትና ባዕልና ክንሪኦም ተዘይጀሚርና ሂወትና ተዘይርኢናዮም ባዕሎም እውን ከምቲ ዝበልኩ ዓንተወይ ካልእ ነገራት ብካልእ ነገራት ስለ ዝፍተኑ ብቐሊሉ ንዓና መኽንዮም እንታይ ክኾኑ ይኽእሉ እዮም ክርሕቑ ይኽእሉ እዮም ዘይኮን ባህሪ ምስ ዘርእዩ ግዜን ቦታን መሪፅና ኣብዚ ዕድመ እዚ እንታይ ክንገብሮም ኣለና ክንምህሮምን ክንኣልዮምን ኣለና ከም ህፃን ዘይኮነ ከም ዓብኢና ከነዘራርቦም ከም ዓብ ክብል ከለኹ ደረጃኦም ፈሊጥና ዋላ ሚስጥር ዲ ካልእ ነገራት ዲ ከነዛርቦም ከለና ዓቕሞም ክርስዕ የብልናን ግን ከምቲ ህፃናት ከለዉ ዝነበርዎ ከምኦም ዘለዉ ኢልና ከነዛርቦም የብልናን ዓብዮም እዮም ብዙሕ ነገራት ተማሂሮም እዮም ዝተወሰነ ይፈልጡ እዮም ስለዚ ከም ህፃና ይኮናን ከነዛርቦም ዘለና ፈላጣት ኢና ኢሎም ስለዝሓስቡ ቆልዓ ኢኻ እንዳበልና ከነናእሶም የብልና ከመይ ዝበለ ዓርኪ ክሕዙ ከም ዘለዎም ብኣብነት እንዳምፃና ክንነግሮም ኣለና ብምክንያት ኣብቲ ዕቤቶም ዘሎ ለውጥታት እውን እንታይ ክንገብሮም ኣለና ክንርድኦም ኣለና ዕገሶም ኣለና ከም ተቐዲመ ዝበልኮ ለውጥታት ስለ ዘሎ ብትዕግስቲ ብፍቅሪ ክንገብሮ ኣለና ኣብዚ ክልል ዕድመ ዝርከቡ ከተት ናይ ኣይሰዓርን ባህልነት ነገራት ስለ ዘሎ ነቲ ነገራት ከመይ ጌርና ቀይርና ነቲ ዕላል ኣሊና ከመይ ጌርና ክንቅፅል ከም ዘለና ብጥበብ ክንኣልዮም ኣለና ክንምህሮም ጀመርና ሓደ ነገር ደጋጊምና ኣይኮናን ክንምህሮም ዘለና ከምቲ ቆልዑት ከለዉ ትዕድሞም ኣብ ግምት ከነእትዎ ኣለና ክሰርሑልና ምስ ንደሊ ብኣኽብሮት ፕሊዝ እዚኣ ግበረለይ ኢልና ምስ ገበሩ ከዓ ኣፕሪሺየት ክንገብሮም ኣለና ቴንኪዩ ወልዳን ዝብል ዓይነት ቃላት ጌርና ከዓ ከነመስግኖምን ክንሓቶምን ኣለና ኣብቲ ሕብረተሰብ ኣምፃዮ ገልዳም ከም ዝግበር እቲ ሪስፔክት እቲ ማነር ስለዘየለ ከምኡ ዓይነት ነገራት ከነሪኦም የብልናን ማነር እቲ ኣገባብ ንምህሮም ንሕና ኢና ስለዚ ኣብቲ ኣዘራርባና ይኹን ኣብቲ ቀራርባና ይኹን ክልየና እዩ ሶሪ እዚኣ ትምህርቲ ስለ ዝወደትና ኣብታ ካልአይቲ ክቀይር
اوكي كن قصلينا سوري I don't know connection مش تسلو كوين له ولدنا أنا من تاي كاب من قدي هيوت يوصل نزل الحساب زالفة مرتنا سلسلة تعطينا نيرنا أبزوريا بيت كريستيان زرعي كفتات وي حواف أبزوريا ولد زرعي كفتات حواف لنا نيرنا دعنا نايز من كفاء انتاي مخان موسى من قاليو انتاي زبل حساب ترينا تي اب فلاي ابزوريا ولد زرعي كفتات كينا هلي خلنا كبابي شوعت زهونو نطبطات رينا نيرنا تقداماي انتاي حلافنتكا زي مفلاط مبزحتهم ولد انتاي زحسبوت 9 ميتاويت ندقها ممهار بزعبا منفساونت نبيت كريستيان توهبي إلهم يوم زحسبون زردون 9% which means درجة زبزح ولادي እግዚአብሔር أملاخ نت ولادي تحلف نت كم زهبو انتهى يكونن አይፈልግም ስለዚህ ወለዲ ናዓና ይብና እግዚአብሔር أملاخ ندقنا انتهى كنقبر كان أبي of course بيت كريستيان قاعد تقبرو زقبعناتا حلفنت አሉ زبزح ጊዜ ከባቢ 6 መዓልትን 18 ሰዓት ክንብሎ ንኽእሊና تقول عم سمني زغمد مس ولدي سلازم كاب مس بيت كريستيان كاب مس ناتي اب ساندي سكول زمهره ممهر زبزح غزي مس ولدو مس زحلفو غزي يبزح سلازي قلياتهم ولد انتا يكون ندقوم ممهار غزي مهاب زي ردوم አለው ስለዚህ ሐላፍነትካ زي مفلاط እግዚአብሔር አምላክ ንመን ሐላፍነት ይቡ ንወላዲዩ ንወልዱ ከዕቢ ሐላፍነት هيو لازم مبزحتهم ولدي جيزين دهابكا زعب أملاخ نودخا ممهار مبزحتهم ولدي زنجرزي عيفولتون يوم عيجبرون يوم سلازي حلافنتنا خنفلت علينا بزحات ولد حلافنتهم سلازي فولت يوم بناي ولدي حدا كابت زرع كفتاتاتيو بفلا قال ولد خينا هر يوم كلنا يقلابط ويم زيابير أملاخ زدل المجمرة نعو بملؤ لبنا بملؤ حيلنا بملؤ نفسنا كنفوتو كنفكر يدل بدحرو سدرا بيتنا خنريز دلي بدحري خنقلقل زدرينا ابو زحسب زر جيغا غننتاي مجمريا እግዚአብሔር አሎ بدحرو አገልግሎት ላትፋም ብዙሓት ወሉድ ካብ ንስነቶም አትሒዞም ወለዶም ስለዘይ ምህሮም ብዙሕ ነገራት ክኸውን ኣብ ህይወቶም ትሪኦ ስለዚ እቲ ሓላፍነትካ ዘይምርዳእ እግዚአብሔር አምላኽ ንወለዲዩ ደቆም ከዕቢው ሓላፍነት ይቦም تخلى وننتايو ناي هيوت شوتو زي مقمات سيمبل بيت مرت خنمار كلنا نابنت كمبيوتر بروجرامينج كمهاري تيلكا قدامي 4 عامات كمهاري تيلكا كمبيوتر ساينس كمهاري تيلكا وتيولوجي استفالالي ولا سايكولوجي كالت متات كمهاري تيلكا توم بيت مرت بيك تمارت هونك انا 4 عامات تمرتيون بلان زوصلكا شوتو يقومد قدامي عامات قدامي سيمستر از تمرت زك تمهاريخا خلاص سيمستر از تمرت زي سالسايت سمستر زي يوم 4 عامات يوم تايز قامطو لك شوتو جولس يقامطو ولدو انت اينا هنكون زلنا ندقنا ببع عامتو انتي نمهرو ود 3 عامات مسكونه عاومو قد محجرين يعني انا ببع عامتو كمهارو زغلو بزعبا እግዚአብሔር ይልና ሪና ነርና ስለዚህ በብ ጊዜ እንታ እንገብራለና ሾቶ እንዳአመጥና ከንምሮም አለና ንደቅና ክርስቲያን ወለዲ ወልዶም እግዚአብሔር ብዝፈልጥን ብዘፍርን ህይወት ንኻዓቢ ድሌት እኳ ይሃልዎም ግን ሾቶ ጎል አያቆምጡን ምታይም ዝገብሩ ይረኽቦም ንደቆም ፕላን ዘይብሉ ዓይነት አማሃራ ሶሙን ጽቡቕ ምሮም ክልተ ሶሙን 3 ሶሙን ጎልፎ ኮሙ ኣይኮነን ክኸውን ዘሎ ጎል ከነኣምጥ ኣለና ሳልሲ ሓሳብ ጽቡቕ ኣብነት ዘይምዃን كم تعقدي ما خلوا صنحكو أبنتها وهيوت زي مرعين دك نسو رؤسو زخالة حدقة علو عدمنا أجنازيب كازي ممهر أب مبزح تنازر أنتايو لك كم نعاب تمور عينتين أنتاين قبل نمور بس لازم عاوم من إيش تيس لزخنا لك كم نعاب عينت يدي وشين زي خن قبل كلنا ويون كل كلنا أصل شوز سلازغل نتن مهرام كحزو أيكونني أبو زحات ولدي يري بعد أب بيت كريستيان تمرت ناتمهرنا حدا نتايلو نقرنا نيو أب ناي ديفوشن جزء خون كله مغنيات يفتر كدك أسيلو
صدرو امنتي معبيمو او يزمسكر نيرو بقداماي حدا ነገር ከአይ ማህር ነይራ አነ ይገርመን ነይሩ ማለት እቲ መንፈሳዊ ነገራት ክምህሩካ ከሎ ልክ ከም ዓብዮም ዝምህሩካ ስለዚ ይርዳእካ ክትሕዞ ስለዚ ስልቾካ ካብቲ ናይ መንፈሳዊ ጊዜ ካው ይኻንታ ክትገብር ትደልዩ ይዛረብ ክትሃድም ኢኻ ትደልዩ ሲምስክር ነይሩ ስለዚ ክንጥንቀቅ ኣለና ዓቅሞም ክንፈልጥ ኣለና እንታይ ክሕዙ ይኽእሉ ክልተ ዓመት ክልተ ዓመት ምስኮነ ካብ 3 ደቂቃ ዓቅሞም ደቂ ሰለስተ ምስኮነ ካብ 3 ክሳብ 6 ደቂቃ በቃ አልቦም ከይት ተሰራው ሰምዑካ ዝኽእሉ ደቂ 4 5 ምስኮነ ካብ 4 ክሳብ 8 ደቂቃ ስለዚ ኣብዚ ክንገብር ኣለና ዕድመ ከፋፊልና ክንምህሮም ኣለና ንቆልዑ እኩል ግዜ ዘይመሃብ ግዜ ተዘይምህርናዮም ብርክ ዝበሉ ወለድ ነገራት እዚ አይርዶም ስለዚ ኣብታ ዕድመ ክመሃርዎ ዝግባእ ነገራት ግዜ እንተዘይብናዮም እንዳሓለፎም ክኸይድ ጅምር ፀላእኻ ብመጠን ኣብ ሂወቶም ብዙሕ ነገር ከዓይ ንሕና ቃል ኣምላክ ክንምህሮም ዝግባእና ፀላኢ ካልእ ነገራት እንዳማሃረ ክዕብዮም ይኽእል እዩ ናይ ህፃናት መምሃር ዓቕሚ እንታይ ምግባር ኣትሒትካ ምርኣይ መን መንፈሳዊ ነገር ጭንቂ ንምርድኡ ንምንታይ ተጨንቆም ንምንታይ ተሸግሮም ዝብል ሓሳባት እውን ኣሎ ክንድሕን ከለና ንሕና እግዚአብሔር ይገልጽልና እግዚአብሔር ይረዲእና መንፈስ ኣምላኽ እዩ ዝገልጽ መንፈስ ኣምላኽ እዩ ዝምህር ንሕና ዝግባእና ንግበር እግዚአብሔር ኣምላኽ ምሳና ኮይኑ እንተኽገብሮሚ ክምህሮሚ ክረትዖም ክጅምር እዩ ስለዚ ምጭናቕ ኣይኮነን እዚ ካብ ሰይጣን ዝመጽእ ወይ እውን ካብ ዘይምርዳእና ዝመጽእ ሓሳብ እዩ ስለዚ ክንምህሮም ኣለና ይሕዝዮም እዚ መንፈስ ኣምላኽ እዩ ዝገልጽ ኣብቲ በብዕድሙ ኣብ እንምህረሎም በቲ ዝርድኦም ገይሩ እግዚአብሔር ኣምላኽ እንተኽገብሮሚ ከረድኦምን ክገልጸሎምን እዩ ኣብ ቤተክርስትያን ዝርአ ክፍተት ከና ናይ ግዜ ምሕፃር ኣብ ቤተክርስትያን እንታይ ይርአ ቆልዑት ህዲሎም ክመሃሩ ስለዝደልዩ ግዜ ስለዝደልዩ ምስ ሓተቱ ቀሲልካ ክትረድኦም ስለዘለካ ኣብ ቤተክርስትያን ዝርአ ክፍተት ናይ ግዜ ሕፅረት ኣሎ ሕፅረት ምድላው ኣብ መምሃራን እንታይ ይርአ እዩ ሕፅረት ምድላው ይርአ ኣብ ዙርያ መምሃራን ይርአ ኣብ ዙርያ ተማሃራይ ከርአ ተማሃራይ ኣሳይመንት ምስተዋህበ እቲ መምህር እውን ከይተዳለወ ይመጽእ ስለዚ ብክልቲኡ ሳይድ እዚ ነገር እዚ ይርአ እዩ ኣብ ዙርያ መምሃር ቦታውን ጽቡቅ ጌርና እንታይ እንገብረሎም ኢና ኣይነዳልወሎም ኢና ከም ቤተክርስትያን ንጋገዮ ዝመሃሩሉ ገዛ ዝጥቀሙሉ ዝሽንቲ ቤት ኩሉ ነገራቱ ኣብ ቤተክርስትያን ዝኽፍተት እዚ ይርአ ኣይንግደሰሎም ኢና ሓደ ነገር ኣምፂና ኢና ገዛ ዘይፀረየ ዘይበለ ጌርና ኣብኡ ንክጥቀሙ ንገብሮም ከምኡ ክኸውን የብሉን ንሳቶም ዝጥቀሙሉ ቦታ ፅሩይ ብዓቕምና ጽቡቅ ጌርና ክንሕዞን ክንኣልዮን ኣለና በብዕድመ እውን ከፋፊልና እንታይ ክንገብር ኣለና ቤተክርስትያን ክንምህር ኣለና ከም ተቐዲመ ዝበልኩ ንሓደ ወዲ 8 ዓመት ምስ ወዲ 14 ወይ 16 ዓመት እንድሕር ክንምህሮ ተጀሚርና ናይ ዕድመ ጋብ ስለ ዘለዎም ንክልቲኦም ዘየድሊ ፀቕጢ ክፈጥረሎም ይኽእል እዩ ስለዚ በብዓመቱ እቲ ክላሳት ከፊልና ኣብ ቤተክርስትያን እውን እቲ መምሃር ቦታ ከነዳሉ ንኽእል ኢና በታ ዓቕምና ማለት እዩ ናይ ህፃናት ናይ መምሃር ዓቕምካ ኣኒስካ ምርኣይ ከም ተቐዲመ ዝበልኩ ኣብ ገለገለ ቤተክርስትያን ሕጂ እንታይ ይመፁ ተፃይቶም ይኸዱ ከምኡ ይኮነን ክኸውን ዘሎ ክሕዙ ኣይክእሉን እዮም ዝብል ኣራዳዳ ኣሎ ግን እንተሚሂርናዮም እንታይ ክገብሩ ይኽእሉ እዮም ክሕዙ ይኽእሉ እዮም እቲ ትምህርቲ ኣብ ክርስቶስ ዘተኮረ ዘይምግባር መጽሓፍ ቅዱስ ከይድና ክንሪኦ ከለና ታሪክ ዛንታ ነጊርናዮም ንኣብነት ብዛዕባ ኣብርሃም ንይስሓቅ ወዲ ክስውኦ ከሎ ታሪክ ነጊርና ጥራይ ኣይኮንና ንሱ ክንብል ዘለና ኣብኡ ዝተገለፀ ሚስጥር ንክርስቶስ ዘርእቲ ታይፕ ኣንቲ ታይፕ ንብሎ እንታይ ምዃኑ ብዛዕባ ክርስቶስ ታሪክ ዘይኮንና ኣብቲ ውሽጢ ታሪክ ክርስቶስ ኣጉሊሕና እንታ ክንገብሮም ኣለና ከነሪኦም ኣለና ምክንያቱ መጽሓፍ ቅዱስ ብዛዕባ ክርስቶስ ይዛረብ እሱ ሰማይን ምድርና ተዓሪኡ እሱ መንገድን ሓቅን ህይወትን ንዕኡ ክፈልጥዎ እዩ ዕላማና ክኸውን ዘሎ ታሪክ ኣይኮንናን ነጊርናዮም ስቕ ክንብል ዘለና ካልእ እውን ኣብ ናይ ዘመን ክፋእ እንታይ ምዃን ሙሳኽ ኣብ ስኮትላንድ እንታይ እናርኢና ነርና ብስኮትላንድ ያን መራሕቲ ዝተዋህበት ነቶም ቆልዑት ብዛዕባ ግብረ ሰዶም ንምምዳት እንታይ ንክገብሩ ንክመሃሩ ከም ሕጋዊ ገይሮም ኣፍቂዶም ኣለዉ ብዛዕባ ታሪክ ጓል ምስ ጓል ወይ ሰበይቲ ምስ ሰበይቲ ወሲብ ዝፍፅሙሉ ስድራ ቤታት ኣብነት እንዳምፁ እንታይ ክገብሮም ንኸላማምድዎምን ንኽምህርዎም ኣፅዲቖም ኣለዉ ብፍላይ ኣብዚ ምዕራብ ኣብ ስደት ስለ ዘለና ደቅና ብዙሕ ክፉእ ነገር
እንዳራዩ ዝዓብይሉ ቦታ እዩ ወዲ ምስ ወዲ ጓል ምስ ጓል ሓጥያት ርክሰት ዝበዝሓሉ እዩ ስለዚ በዚ ነገራት እውን ተፈቲኖም እንታይ ይኾንዮም ካብ ኣምላኽ ክርሕቑ ክወፁ ትሪኦም ንሪኦም ኢና ዋላ እውን ኣብ ትንግልገለሉ ይኹን ኣብ ካልእ ቦታ እውን ርኢና ኣለና ዕድሞም 7 ዓመት ምስ ዝኾኑ ቆልዑ ብሓሳባዊ ወሲብ ከመይ ገይሮም ክፍፅሙ ከም ዘለዎም ኣብዚ እንታይ ኢልና ነርና ቅድሚ ሕጂ ኣብ 7 ዓመት ክፈልጡ ብዛዕባ እቲ ተረዲዎም ኣይኮኑን ክፈልጡ ዝደልዩ ግን ኪሪየስ ይኾኑ ክፈልጡ ድሌት ይሓድሮም ስለዚ ኣብዚ ዕድመ እዚ ሓደገኛ ዕድመ ኣብዚ ሓደገኛ ዕድመ መሪፆም እዮም እንታይ ዝገብርዋ ዘለዉ ዘዳልውዋ ዘለዉ ስለዚ ኣብዚ ዕድመ እዚ ብዛዕባ ወሲብ ክምህርዎም ሕሰብዎ ዋላ ንክትሓስቦ እዩ ዘሰንብደካ ማለት እዩ ካብ ወዲ 7 ዓመት ብዛዕባ ወሲብ ተማሂሩ ዝዓቢ ቆልዓ 19 20 ካብ 20 ንላዕሊ እንታይ ዓይነት ሰብ ከም ዝኸውን ክትስእሎ ኣየፀግመካን እዩ ማለት እዩ ስለዚ እቲ ናይቲ ዘመን ክፋእ ምውሳኽ እውን ብዙሕ ነገር ኣሎ ብሂወቶም ካብ 11 14 ከመይ ገይሮም ወሲብ ኮንዶም ይኹን ካልእ ነገራት ክጥቀሙ ከም ዝኽእሉ እቲ መምህር ከዓ ቀሪቡ በዚ ነገራት እዚ ክምህሮምን ክሕግዞምን ሕጊ ኣውፅኦም ኣለዉ ኣብ ከምዚ ዓይነት ኩነታት ስለ ዝዓብዩ ብብዙሕ ነገራት እንታይ ኮኑ እዮም ይፍቶን እዮም ስለዚ ዝወፅሉ ምክንያት እዚ ምክንያታት እዚ እዩ ብዛዕባ ደቅና ኸይና ክንሪኦ ከለና ብቤተ ክርስቲያን ዝረአ ክፍተት ብቤተ ክርስቲያን ዝረአ ክፍተት ኣሎ ኢልና ኣለና እንደገና እውን ብስድራ ቤት ዝረአ ክፍተት ኣሎ እቲ ናይቲ ዘመን ክፋእ እውን ፅቡቅ ስለ ዘይኮነ ዝፍተንሉ ዕድመን ግዜን እዩ እቲ ሳልሳይ ሓሳብ እንታይ ኢልና ርኢና ነርና ካብ ጥንሲ ጀሚርና ነቲ ኩሉ ሓሳባት ርኢና ነርና እንታይ ርኢና ነርና ካብ ማህፀን ጀሚሩ ድምፂ ክሰምዕ ከም ዝኽእል ወላድ ይኹን ውሉድ ይኹን ካብ ኣመጋግባ ይኹን ካብቲ ሰብኣይ ንሰበይቱ ኣተኣላልያ ነገራት ድዩ ጥንቃቐ ከም ዘድሊ ተማሂርና ነርና ካብ ማህፀናት ሒዝና ስለዚ ኣብቲ ናይ ምስ ተወለዱ ዘሎ ደረጃታት ብምሉእ እንታይ ጌርና ነርና ኣብቲ ዝሓለፈ ግዜ ርኢናያን ተማሂርናያን ነርና እንታይ ኢና ርኢና ነርና ደቂ 3 ወርሒ 4 ወርሒ 5 ወርሖም ደቂ ዓመት እውን በብግዚኡ ዘምፅዎት ምዕባለታት ስቴጅስ በብሓደ እንታይ ጌርና ነርና ኣብኡ ርኢና ነርና ስለዚ ኣብኡ እንታይ ክንገብር ኣለና ኣካላዊ ንኣብነት ወዲ ዓመት ምስ ኮነ እንታይ ዓይነት ነገር ኣካላዊ ይኹን ኣእምሮዊ ይኹን እንታይ ከማዕብል ከም ዝኽእል ተዘራሪብና ነርና ገለገለ ሓሳብ ካብኡ ዝረኣናዮ ኣካላዊ ዘማዕብሎ ደረጃታት ፈሊጥና ኣብቲ ዘለዎ ደረጃታት ኣብቲ ዕድሙ እንታይ ክንገብሮ ከም ዘለና ክንሕግዞ ከም ዘለና ኣእምሮዊ እውን እንታይ ክመሃር ይኽእል ካብታ ዝተወለደላ ኣትሒዙ እቲ ቻይልድ ዲቨሎፕመንት ነዊሕ ግዜ ርኢና ነርና ስለዚ በብዓመቱ ኣእምሮዊ እንታይ ክመሃሩ ይኽእሉ እንታይ ክሕዙ ይኽእሉ ፈሊጥና ኣብቲ ናቶም ደረጃ ወሪድና እንታይ ክንገብሮም ኣለና ኢልና ክንሕግዞምን ክንኣልዮምን ኣለና ኢልና ኣብቲ ዝሓለፈ ክላሳትና ኣብኡ ርኢናዮም ነርና ስለዚ ሶሪ ነቲ ቪድዮ ክስታይ ገብሮ ስለ ዘለኹ ኣይ ዶንት ኖ ኮኔክሽን ንእሽተይ ሎማዓንቲ ኣሸጊርኒ ኣሎ
سوري تي كونيكشن يشتهي شجير نزاني لازم تاي نارينا نينا كابت انستي حيزو مستولدو تي أكلاو عبيت ببجيزيون تاي يمعبلو أب أكلاتهم እሱ እንዳፈለጥና ምስከና ብኩሉ ነገር እንታይ ክንገብሮም ከም ንኽእላው በብዕድሙ ክንሕግዞም ከም ንኽእል ከመይ ክድልሉ ክተሩ ከም ዝኽእሉ ዝብል ሓሳብ ኢና ኣብታ ኣእምራውን እውን በብዓቕሞም በብግዚኡ ለውጥታት ካብ ወዲ 2 ዓመት ወዲ 3 ወዲ 4 በብዓመቱ ነቲ ዕድመ ክንርዳእ ክንፈልጥ ከለና ኣብቲ ናቶም ደረጃ እንዳወረድና ብኩሉ ነገር ኣብቲ መንፈሳውነትን ኣብቲ ምድራውነትን ክንድግፎም ከም ንኽእል ኢና ነርና ኣብቲ ማሕበራዊ እውን በብግዚኡ ዘርእይዎ እቲ ስቴጃት እንታይ ዓይነት ማሕበራዊ ነገራት ከማዕብሉ ይኽእሉ በቲ ዝበፅሕዎ ደረጃውን ከመይ ጌርና ክንድግፎም ከም ንኽእል ኣብቲ ዝሓለፈ ነዊሕ ክላሳትና ርኢናዮም ኣብቲ ስምዒታዊ እውን እንታይ ከማዕብሉ ይኽእሉ በብዓመቱ እቲ ሓምሻ ሓሳብ እውን መንፈሳውነት ካብ ደቂ 2 ዓመት ጀሚርና እንታይ ክመሃሩ ይኽእሉ ኢልና በብዓመቱ ነዊሕ ግዜ ريناو صراحون ببعمتو كاب 2 عمت جميروم كسع دق 18 عمت زخونو ناي صراح ببعمتو ناي صراح لمدي كما عبلو بكل نجار كان اليوم كن دقفومن كان لامدومن كم زلنا صراحه زي لميدوم صباح نغو اب زخدو بوتا زشغرو سبات رؤسهم زي كلو سبات كونو سلازخولو ولا يحلونا of course ولا سرحتني نقبر جن ببعمتكم مهارو زقباء نجارات أنا لامدومن كن مهرومن ناي سرح لمدتات كانوا تقولهم علينا عبقلة قال انت يخوني بوزح جزي نحنا زعرنا زمتاني جنزب شيء لأنه هو مو كم زمت سلازي فلطوه ناي سرح لمدس سلازي يقولون تجنزب بقلي لغة فوق يقول يوم كم يلو خمس زمت سرح انت مخانو ببعمتو كانوا تقولمن كن مهرومن كان لامدومن علنا أبقى تعاون ببجيجي انت هنقبر علنا كاب 2 عمت جميرو 3 عمت زي فيزيكال حماقة تهرار ما زي كونه أبانا حج انتاير لي زي كون داخل اليوم دحلفو نبرتها بالصبرو لجيزي نبرس للصبرو حماقة قطاع عقل نغوص عمينا اكسيدنت زخونا نقر اكسيدنتيو كتنقوهم زلون طعينا في المخرم زلنا كنقاط ساعته خويناون اب حماقة تحساسيا زي كونه أب دحان زخونه بوتا انت هنقبر علنا كنقصعهم علنا ببعمتو بجزيو سلازي تي قدم حج استمهرنا تمرتي زي مسل مع باينا زي ترفنا زبل نويح جزي كينا نيرناينا እግዚአብሔር ይርዳአና بكل ነገር ደቀና ሐና ኣብቲ መንፈሳውነት ኣብቲ ምድራውነት ቆልዓ ምዕባይ ቀሊል ኣይኮነን እግዚአብሔር ግን ብኩሉ ጥበብ ጸጋ ምስተዋዓል ክበና مليسو صقو خبزحنا عيننا خفتو بطبب مستوعال كنمالالس بكل ነገር እግዚአብሔር ይደግፈና ተባረኹ ለማዓንቲናይ መወዳታ ምርትና ያዛ ትምርቲ ተመድረኽ ነፓስተር ሐወይ ያህሊፋ ሐወይ ተባረኹ الله مسكين sorry pasta هيدا مولاتو sorry قال هراي كتلس يا لازم زنابرنا كزي نأملاك نمسكنو أملاك يباركا كنت عشان زمتك فيها كم زي أنا نمسكنك أملاك يباركا آمين آمين تتمنتك الفيديو إيري بايبل ويب سايت كتساعني سلازي أبو كره وإنا دحر قرب أوان أبو إدنا تنكاتنا تلون مخدينا سلازي نبرنا كزينا أملاكنا مسكن كلاتنا بسألوت منفس كنكونينا بحبته دما كنسألينا سلازي نبرنا كزي كنسألينا تبارك
እግዚአብሔር ሽም ተባረከ ይሁን። አሜን። ተስፋ ዓለም እግዚአብሔር ይባረክካ፣ ጸጉ ይብዛሓልካ። አሜን ማባሃት አሜን። በሁሉ ሓሳባትካ በሁሉ መነባብሮኻ አሜን ዝተባረኸ ይሁን። አሜን። በዚ ዘመን እዚ ብዛዕባ ተዓበያ ቆልዑት ዝምህር ብብዙሕ ኣይትርኢን ኢኻ። ከምዚ ጌርካ ግን እዚ መልእኽቲ እዚ ስለዘተሓላልፍካልና ካብ ነዊሕ ግዜ ንብዙሓት ንሰናይ ከም ዝኾነ ንብዙሓት ፅቡቅ ከም ዝሃንፅ ንኣምን ኢና። እግዚኣብሔር ኣዝዩ ይባርኽካ። አሜን አሜን ባባ እግዚአብሔር ሽም ዝተባረኸ ይሁን። ዝቕፅል ካልእ ትምህርትና ብናይ ኤሪ ባይብል በቲ ፕሮግራሞም መሰረት ክሕብሩና እመ ከምኡ ክንቅፅሎ ኢና። ኣብ እቲ ፌስቡክ ዘለኹም እዞም ዝከታተሉ ኩልኻትኩም በቲ ሓበሬታ ምስ ሃቡና ትምህርቲ ክቕፅል እዩ። ኣብዚ ኣይውድእን እዩ ማለት እዩ። እጂ ናይ ቆልዑት ትምህርትታት ክንመሃር ፀኒሕና ዝመፅእ ዘሎ ከዓኒ ካልእ ትምህርቲ ሒዙ ከም ዝመፅእ ማለት ኤሪ ባይብል ቤት ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ብካልእ ዓይነት ትምህርቲ ሒዛትልና ከም ትመፅእ እዩ ክሕብሩና እዮም ማለት እዩ። ብሓንሳእ ኮይና ክንፅሊ ኢና። ብዛዕባ ዝተምሃርናዮ ኩሉ ጸልዩልና እውን ዝበሉና ኣለው። ብዛዕባ ርእሶምን ብዛዕባ ደቆም ጸልዩልና ዝበሉና ኣለው። ብዛዕባ ቤተሰብ ዝሓመሙ ጸልዩልና ዝበሉና ኣለው። ብሓንሳእ ኮይና ክንፅሊ ኢና። እግዚኣብሔር ከዓኒ ጸሎት ዝሰምዕ ስለ ዝኾነ ጸሎትና ሰሚዑ ክስተኻኸል ዘለዎ ክፍወስ ዘለዎ ኩሉ እግዚአብሔር ከስተኻኽለልናን ክፍውሰልናን እዩ። እግዚአብሔር ክረድኣና ኢና። እግዚአብሔር ሽም ዝተባረኸ ይኹን። እግዚአብሔር ኣቦ መስግነካ ኣለና። ንስኻ ናይ ኩሉ ነገር ጀማሪ ናይ ኩሉ ነገር ከዓ ፈጻሚ ኢኻ እሞ ብዛዕባ ናይ ቆልዑታት ተዓባብያ ኣጀሚርካ ስለ ዘፈፀምካና ነመስግነካ ንባረኸካን ኣለና። እግዚአብሔር ኣቦ ከምቲ ዝተምሃርናዮ ከዓ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ነፍስ ወከፍና ኣምላኸይ ከምቲ ብምስትውዓል ኣብ ኣእምሮና ዝሓዝናዮ ኩሉ ደቅና ከመይ ጌርና ከምነዕቢ ዝተምሃርናዮ ኩሉ ከምኡ ጌርና ከዓኒ ኣብ ተግባር ከነውዕሎ ክንክእል ደቅና በቲ ክኸድዎ ዘለዎ መንገዲ ክንሕብሮም ካብ ህፃንነት ጀሚሮም ስጋዕ ዓብዮም ኣብ ኣገልግሎት ስጋዕ ዝኣትዉ ክንከታተሉ ከም ዘለና ብኩሉ መንገዲታት ብኩሉ መዳያት ክንመሃር ፀኒሕና ኢና እሞ እግዚአብሔር ኣቦ ነፍሲ ወከፍ ከዓኒ ኣብ ተግባር ከነውዕሎ ክንክእል ክትሕግዘና ብወድኻ ብኢየሱስ ክርስቶስ ሽም ንፅሊ ኣለና። እዚ ትምህርቲ እዚ ኣድላይን ብጣዕሚ ኣዝዩ ከዓ ጠቃምን ስለ ዝኾነ ነዚ ትምህርቲ እዚ ኣምላኸይ ካብ ህፃንነትና ጀሚርና ካብ ህፃንነቶም ጀሚሮም ቆልዑት እንዳተምሃርዎ ክኸዱ ምእንቲ ንሕና ከዓኒ ከየብ ኮርና ከምቲ ዝተነገረና ከየብ ኮርና ክንከታተል ደቅና ንዓና ምእንቲ ክጥዕመና ደቅና ካብ ክፉእ ነገር ምእንቲ ክኽልከሉ በቲያ ቅድስቲ መንገዲ ምእንቲ ክመላለሱ ክኽእሉ ካብ ህፃንነቶም ጀሚርኖም በታ ዘርኣናዮ መንገዲ ምእንቲ ክኸዱልና ከምቲ ተምሃርናዮ ጌርና ብምስትውዓል ክንመርሖም ክንክእል እግዚአብሔር ጎይታ ሰራዊት ንስኻ ፀጋኻ ከተብዛሓልና ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ሽም ንፅሊ ኣለና። ስለዚ ትምህርቲ ዝነመስግነካ ኣለና እግዚአብሔር ኣቦ ጃሃ እግዚአብሔር ኣምላኸይ ጸልዩልና ዝበሉሉ ኣለው ብዛዕባ ደቆም እግዚአብሔር ኣምላኽ ሕማቕ ዕርክነት ነቲ ፅቡቅ ልማድ ናብ ሕማቕ ይወስድ እሞ ካብቲ ሕማቕ ዕርክነት ንኽግዕዙ ወይ ከዓ ንኽኸዱ ዕርክነቶም ዘይከውን ዕርክነት ገዲፎም ኣብ ዝኾነ ዕርክነት ክመፁ
بسلام كملالسو بقويتا بيس كريستوس شم زغابير أبو نصلي لهم علينا صلي لنا زبولنا بقويتا بيس كريستوس شم أملاخي بخفوق من قد زخدو زلو زملالسو زلو نولدهم مئزاز حديقهم زغابير أملاخي بحماق من قد زخدو زلو أبناي مستن أبناي دراغن زملالسو زلو بقويتا بيس كريستوس شم كابز عزاقت زخطو صوم نسدرابيتهم كأزوزو نبؤهم كأزوزو نديهم كأزوزو بسنة سرعة زغابير أملاخي كعابي كقلو بقويتا بيس كريستوس شم كابزعات يوم زلو عزاقت زخطو صوم نصلي لنا زغابير أبو بنازراو بيس كريستوس شم حماق عركنت سينت صبوق لما يبالاشي إمو زغابير أملاح كابز عركنت كابزهم زي كونو عركنت كواسو كقلو بيسوس كريستوس شم بتي ولدهم ززوم بوخ ملالسهم انتي كتحجزهم بيس كريستوس شم نصلي لنا زغابير أبو نزوم ولدهم كا ليتن معلتن زغابير أملاخي أباخاد صليو أباخاد أبكن خاد وديقهم زبخي زلو نسخاد زغابير أملاخي كتمرحهم مو كتسمعهم صلاتهم مو تدقهم بسياق أنعت من قدهم ملالسو كقولوا كاب مستخ وصو كاب دراك وصو كاب حماق أركنت كوصو كتردهم بقوي تابيس كريستوس شم نصلي لنا بقوي تابيس كريستوس شم نصلي لنا أوالدي هنا أودات زغابير أملاخي أبزي حماق من قد ملالس هذا الله بيس كريستوس شم زغابير أملاخي بذا ساعات زيان السخان ببيت الصوبهم كترد نزيهم قلعت كاخ تردهم كاب كفو نقر كتوصهم نصلي لهم علينا زغابير أبو زحاممو عرات زوعلو أبا هوسبيتال زلو أبقزا عرات زلو نسخات اليوم زلخة بذا ساعات زيان بقويتا بيس كريستوس شم كاب حمامهم كتفوسهم قالوا لي هو فيوصهم كاب حمامهم كا تفوسوا تباهل تسحبي إما زغابير أبو بنازراو بيس كريستوس شم تفوسوا كخونو نصلي لنا تسمامعنا زغابير أملاخي نصلي لنا كاب عراتهم كتسو بيس كريستوس شم كاب عراتهم كتسو بنازراو بيس كريستوس شم زخونا عينة حمام كاب كبد قروم سقع صقر اسم أملاخي حمام زبالو كله زغابير أبو كوشتم كوص ملو كحاويو بيس كريستوس شم نصلي لنا بقويتا بيس كريستوس شم نصلي لنا زغابير أبو بحمام الساقي زلو بقويتا بيس كريستوس شم أب هوسبيتال زلو حجي أملاخينتهم حكايمون زغابير تأمل كخونهم كما يقرم تفويسهم لهم أملاخي تأمل كخونهم بقويتا بيس كريستوس شم كابز حمام زخطو صوم نصلي لنا زغابير أبو سلز سمعكنا كل تمسجن نزا بيت مرتزياخا أملاخي نسخا جمار فصامني خامتي قدم زبلنا زغابير زناي قلعت سمع بايت مرتي جميركا وفصيمكا ناخا نزا بيت مرتزياخا كم مسرت جمركا ينسخاخا سقعت زلع على درجة آخر وصحوك كله زغابير أملاخ تفلالي ممهران أبزي بيت مرتزي نسخا كتمدد نسخا نتمدبات كله كتفتصمو بقويتا بيس كريستوس شم زغابير أبو جمارن فصامني خامنا حليفنا نهبكا لنا زينا أير بايبل ممهران يكونوا وتمناقو أملاخي زغلغلو كلاتهم نسخا أملاخي صقا خطبهم حيل خطبهم بقويتا بيس كريستوس شم ندهريت كيملسو بنازراو بيس كريستوس شم حيل رقيبهم نزبلص درجة كبصحوا هذا بيت تمرت زيا نصلي لنا زغابير أبو نسخا جمارن فصامني خامو نسخا جمر كايو خا ولا حدا كخلكلو أيكإلنيو سلازم زغابير قويتا سراويت سقع مجرشا ختبصحان ذا بيت تمرت زيا بيس كريستوس شم بزحات أملاخي وانجيلاويان كونو بزحات مسكرتو كونو بزحات أقلقلتنات كونو بنازراو بيس كريستوس شم أملاخي كتحجزهم أبزي بيت تمرت زغابير أملاخي بتمرتي زمهرو زغلغلو كلهم ساعات حجزهم كتردؤمن نصلي لنا
እግዚአብሔር አቦ ስለዝነበረና ጊዜ ኩሉ ንምስግነካ ኣለና ንኩሎም ኣብዚ ዘለው ኣምላኸይ ንስኻ ክትባርኾም ኣገልግሎቶም ኩሉ ክትባርኽ ስርሖም ኩሉ ክትባርኽ ምእታው ምፅኦም ኩሉ ክትባርኽ ኣብ ገዝኦም ኣብ ሓዳሮም ኩሉ ክትባርኾም ድልየቶም ኩሉ ክትፍፅመሎም ካብ ኩልፉእ ኩሉ ክትሕልዎም ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ሽም ንጽልይ ኣለና እግዚአብሔር አቦ ንስኻ ንሁሉ ኣምላኽ ከም ድለይ ጌርካ ትህብ ኣምላኽ ኢኻ እሞ ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ሽም ኣብ ሓዳሮም እግዚአብሔር ኣምላኸይ ዘድልዮም ነገር ኩሉ ክትመልኣሎም ብኢየሱስ ክርስቶስ ሽም ንጽልይ ኣለና ዝተረፈ ጊዜና ኩሉ ባርኽ ብስም ኣቦን ወልድን መንፈስ ቅዱስን ሓደ ኣምላኽ አሜን እግዚአብሔር ይባርክኩም አሜን አሜን ኢየሱስ ጎይታ እዩ ባባታ አምላክ ይባርካ ወና ተስፋ ዓለም አሜን አምላክ ይባርኩም ናይ ሎሚ ፕሮግራም ናውዲና ኣለና ጎይታ ይባርኩም ተባረኩ